سلام خبراتن كبران تخطاتلتن أدمستن TBS تلفزيون أزي مدب رزينيو نالومي مدب رزين قاشاي أبال كابيني يجزاو من محدارن حلافي بيرو مقعزيان ترانسبورتن كل التقراي خموون لعلوي مريحنا تودب بايتون أيو أدمنا خبير خاص لازم زخا كمسكني فوت كرتال صبغ متعدلة طعنا خا خميل لخا أمنت أيو كعخا نكتحكموا له زي خالخا من قد تاي ويس منجستي محاور منجستوا أكار زولوس نايم حكام ممرح سلازي اللي ثانك يو مجمرة كبر قاشاهم غيركم TBS سلاز أوعهمني بوليتيكا تقرأي تقولوا لهم قالسي محبرسون من قح ناو ديمقراطي مسجار تقولوا لهم قالسي بزقت أم خمس كندل ياو كم تزبل كيو تعنا يدح حجي حيش دهني زح مستوى كلو تقرأ التاريخ زح شيء بركي كابزول تقارلتي وجوداي أوردنا دروني كبد بداتي تمسرتها بداتي أبي إيدي إنيرو مجمرة قلت سئلته سنة دقات حسين حصة حقوي نيرني نحزنني قيدو سنة حقوي سئلو تحسينات ناي موسعات زي كينو زخف ناي نرف بدات كم زي بلو حتى الرجال يسأل خد حني مسرتها بداتو ياو هجى كنت أدرهن بكرانشي زنقصاص بمركز نجار مش شيء حيزة تنقع ينبر ترحيون قصاصلو نابس البركي بس حج قد مورحي يا كابي مثلا قد مال تورحي حيال قر مصينيرو زنابات قلم تجمره مولو مولي حزن نيرو حجي ندحنا له كنت حكم له زخر خاي من قدلو ممكن حكم ياو ودي حكم بروسس جميل له نبر بريزيدنت غزياو مدار تقراي تيجي ردا ياو افتو وصلوا كابي زخنا جمروا بروسس نيرا ودي أملي از إنت أنا ينقصهم قريبا أنا مثلا سيتجاهي تفرمتنا هلو جانا وتشي حكمنا خير من هلو الصم ودي أملي تاع بروسس هجي already تزلوا بريزيدنت ون كم دقفني قالاتي لي أنا حكمنا بروسس جميل له already ناي أوش تعدو حكم أي خلال سلالوا عيد الريفر صحفهم لي له already ريفر financially درجة 7% صغن سكر جيرة من قص شفين لي مالتي اوكي لذي هب كيد حكمنا اني خاج جمركو بروسسني صبونا دحريت ملس كبل كامو اب قنيا تاريخ نزخرن سلازلنا تذكرات قدنو قال لي شمون تورحي خمينيرو انت تماهر خلو زي تفولت ازنور خيز فلت خيو وي حدش ناي تغارو بحرن غبرن الزراع خيو انتهالي قال لي تقراي اوريدي تقراي ناي قد لي عد خوينا عنده طريفه ولدنا بقد لي يوم زستاوسو بزح زستاوس بزح نجر يلن تو ناي لمعات زعم زعتات ناي فابريكاتات كنستاوس قالنا ولدنا بزع قد لي نعللو عبيمنا زعبا ناي سب قله سبات جغننت متوخاس مقتال دفع مسباريم نعللو عبيمنا ستيل نحنا ون اركيولنا افتو قد لي حمق صبقه امارات سلازي نبره ملا من سيت غراي تراباريبو خغبرو زغبا غيريو انا ون كم هاغراي افتو زنبره ناي قد لغزي زخولو اخولي ولا كات زيبركو كن تزخولو خغبر كاب زفتنو مناسي هذا انا افتناي مجمريا اوريدي شرارو نير مجمريا سمين از صقام كفطرتلو بشرارو نيره افتو غزينسو بحتي بقلان قرباني لنا انا نبس قدص امبلا وصينا وردا بشراء حليفه موزحتو تناي 2013 نبر غزي مبزحتو غزي تناي شمن تورحي ابناي كتما سرعت كون حليفه كتما سرعت زينا خفلي زبحال نيرو ليتات ناوصخ ليتي ملطاف قال مالتي وكم عينت ناي وش ختمها سرعتنا نسرح نيرنا مستم مكلاكيا خونكاون اورد مسم زنورو ناي وررت حيلتات او خوينا ونا سمزاتو ونا اتخا انفورميشن كاب ناي مسم بلياردو نتصاوت كات زلو انفت مردا نغير نفتن نيرنا
بوانانت سكع اوردي سكع سنة 16 نكتة ما سرعت كاين سرح كتما سرعت تاب شره خوينا كاب شره سكع سقرز انبلا ناتنقصاقسنا نسرح نيرنا بوانانت مناسي نعمل ملكام سرحون بزحد ملاسي فقادنيات ዝኾኑ بعلم ምስ ዝምልከቱ ኣካል እናራኸብና ንበረኻ እናሰደድና ሰፋት ስራሕትታትና ሰሪሕና ምልዓል ምንቃሕ ነት ማሕበረሰብ ዝነበረ ዜና ንባዕሉ ምንቃሕ እዩ ዜናታት ይመጽእ ብመሰጅ ገለሞ ጽሒፍና ብማርከር ንልጥፎ ቤተክርስትያን ገለ ነይሩ ኣብ ቤተክርስትያን ንልጥፎ ኣብ አንጎሎ ዝኾነ አንጎሎ ሰው ብዙሕ ቦታ ዘቆል ካዊታት هو ዕዳጋት ኮይና ኣብነት ሶኒ ኣብ ዕዳጋት ልጥፎ ግስኪሱት ማሕበረሰብ ዝርከበሉ بليتي نعمل طافات سرحتي نسرح نيرنا دحري زلو وردنا بسراوي تحويسه ورد اسقاينا خونا مس مصا وصي نقطر وصي تناي كتما نابرا نشتي شعبياو نشتي خر مبال جميرو مراي جميرو خلت ثلاثه مسانا سرح نورو بصوتنا نقليهم رشنوا قاليهم كا تاثيرهم سلازنا مرشعو ورد خمس قا زلعل كافتو تزاز وصا نقطرينا خيدنا كاب قطر ورد سنه 20 كلتن ግን ነው هديه تحويسه سنه 20 كلتن اب اهدو ارمحده معبل كفل سراويت ዝበሃል تحويسه ድሕሪኡ اب ዳባት 13 نحسه ጉዳት ወጽሕኒ ኣብ ናይ ዳባት ነበረ ጦርነት መጽኤ ተሐኪመካ 28 ጥቅምት خامس تحويسه اب عيدر ملو مطبحتي غيره ورد ملو حوي اب 28 نحسه ناب دوب كاب نابزو خباب زلا ملازات يعني راح فلوطرنا شعو حداش فلوطر معبل مركبت بهال قائمه او تحويس نفتو معبل ስለዚህ تزنبر قالسي نشتي فتانيو حقنا مزراب حبوزه سنقه تግራዋይነትና ዘምስከረ ተጋሩ ብዙሕ ስራሕታት ክሰርሕ ከም ንኽእል ኣብ ልምዓት ተሓቢርናስ ኣይኮነንዶ ከምዚ ዓይነት ናይ ጥፋት ንምክልኻል ትቀሊል ልምዓት እኳ ብትንትን ኢልና ከመይ ክንገብሮ ከም ዘለና የተማሂሩላና ሶ ሕብረት የድሊ እዩ ዝኾነ ነገር ሲ ብሕብረትና ኢና ሽኒፍና እምበር ካልእ ሓድሽ ነገር ተፈጠረ የለን ተፈለና ህዝብ ስለ ዝኾንና ኣይኮነን ሲሉ ሕብረት ሓድነት ዕላማ ነይሩ ናይ ዕላማ ሓድነት ውን ነይሩ ንሓንቲ ነገር ኢኻ ትቃለስ ጸላእቲ ኣብ ትግራይ ዝነበሩስ ካብ መረበትና ዘፈናቀሉና ናፍቲ መረበትና ምላስ ንዕኦም ከዓ ምድምሳስ ጽባሕ ንትግራይ ግልጽ ኢሎም ከም ዘይርእዋ ምግባር ዝብል ዕላማ እዩ ነይሩ ኣብቲ ርእሲ ብሙሉ ትግራይ ካብ ዝተፈለየ ርእሲ ኣፈጻጽሙ ክፈላለት ዘይኮይኑ ገለገሊ ብሚድያ ገለገሊ ብክላሽ ሒዙ ገለገሊ ብሎጂስቲክ ምቕባል ገለገሊ ሎጂስቲክ ብምዝግጃው እንተዘይ ኮይኑ ናይ ዕላማ ሓድነት ግን ነይሩ ስለዚ ካብዚ ንመሃሮ ነገር እንታይ እዩ ኣብ ዝኾነ ነገር ብዕላማ ተደራጀኻ ናይ ዕላማ ሓድነት ሃሊካ ኣፈላላይካ ንጎኒ ገዲፍካ ኣብ ቅድሚያ ክወሃቡ ዝግብኦም ነገራት እትህበሉ ጉዳይ ክተሳኽዕ ክተድመ ከም ትኽእል እየ ተረዲአ ካሊእ ኣብቱ ናይ ዝነበረ ገልዲ ናይ ኣብ ሰራዊትና ካብ 2 ዓመትን 6 ወርን ጸኒዐ መስለን ተጋገ ኣብኡ ፍቕሪ እየ ተማሂረ ወፅእ ሓቅኖም ዝራብ ካብቶም ህፃውንቲ ቆልዑት ትመሃሮ ፍቕሪ ትመሃሮ ሓልየት ትመሃሮ ተኻፊልካ ናይ ምንባር ናብራ ከዓ እውን ትመሃሮ ነገር ኣሎ ብዙሕ ትምህርቲ ወሲደ መከራሪ ኢና ኣብ ዝኾነ ነገር ክነብር ክሓድር ክእል እየ ተማሃር ኩሉ ብሂወተይ ፐርሰናሊ ተማሃር ኩሉ ካልእ ተረዳእኽዎ ነገር ካብኡ ህፃውንቲ ቆልዑት ንትግራይ ፕሮፖርሊ ዲፋይን ዝገብርዋ ዝርድእዋ እቱ ስልጣን ኣለኒ ፖለቲከኛ እየ ሓላፍነት ኣለኒ ንትግራይ ቁልቆረላ እየ ክመርሐ እየ ትልሚ ናይ 100 ዓመት ኣለኒ ዝብል ዘይርድኦ ርድኢት ኣብቶም ህፃውንቲ ቆልዑት ኣሎ መጻእ ትግራይ ዘተንብሁ ብዛዕባ መጻእ ትግራይ ልዕሊ ዕድሚኦም ዝዛረቡ ህፃውንቲ ቆልዑት ክትርኢ ተለኻ
ترفنا نجر كم دلو تحدش ولدو كنت عملو خم زلنا أبطورنا راح تيكونس أفتنا يلمعات أفتنا يمرحون نقدميت كم زلو وزر عيه زمهرنا بركي درجة قال سبيني رخبيه أو مبزحت وجزء سبعة زلكوع بعد ماي أبتقرأي لو مديش بقى أي بسألني هذا بحال مبسالسي بعد ما مسلو مبسالسي بزح عمتها تبزخونه مزنح لمديز مسلو سبالو نعي أب لمدي ويكع إكسبرينس نقوله تفلي رديت كبنون غيرني تقالسي لمدسي بلاي أب حموش عمت تردع أنا 10 عمت سينس زي كردع خلي خوني تومس أونتي نتو تدرنا علم نتو خارتاتا تنبيبكا كتواغا زومو تمريت مفلاي ببيئات خبيكم توصم مفلاي تفلي رديت زرع كلهم نايتهم قلعت أب لمعتون أم مرحون تقرايكم مرحوا خمس قولوا زرع كلهم هساون تقلعت بزح ريه جن عدل زي رخو أميريا وزيم كحسابهم كقولوا زي يقولوا زي عدل زي رخو بزح جنة فتصم بسيلو تناي قلقل أميريا زوج سب كم زي استقاليل كان يركا قل عدل يركب مو جن توم جنة سرحوا قلعت توم مسوات زخفلو أكلهم زخفلو أبزي عدميهم مريحهم تمريحهم زواجون تواجون هزاون تقلعت كن بتعم زقرم سريحتات يسرحوا خمسة لو تردي نا تأوزلو مسارتاو نجر أنا حقنا مزرعب مزح تقالسي نزيد قرايم هيروي بوليتيكا تماهرنا لينا بوليتيكالي تماهرنا لينا بوليتيكا ناس تايك خون كم زلو زنابرة قالسي عم هيرناي تطفعت كفتو طفعت زخون نجر وسيدنا هنا كفتو تسليمس دلينا زخون بوليتيكا تقراي نابي قصو خم زخونون حسوسوس يلني حجي توريالي تخاب زي مقبال تزي كوينو بوليتيكا تقراي بزح نجر رقيبي إلى زحسبنا تقدر لي تقلل بالكاتوريات اللخا زي رقيبو اللي كان مقلاص قالت تحت ركاي كل مداياوي تقمي مالت لمدي كل مداياوي تمرتي زوسدنا له بيرسونالون بوليتيكالون كم عدون كم حزبون مسعينا ونتاي كون كم زلوا كم يكن حبر كم زلنا زملاخه تقدر لي نيرنا افت قد لي بزحت دق انستيو لعل دول تبعتها نتو كالتشر نبعل نتو دق انستيس تحتي ود تبعتها اين زبل بهلنا زسبره كالتشرون الله اقطام خوينو مرحت حيلي كلته مرحت حيل نراني دق انستيو لعلتهم زقطومني دق تبعتيو مريحن كواغا زقلا مخانن أنا قدامي مسكري مرح شالك أهون كمترينا كل ما دايو تمرتي وصلنا له قال لي إنيرو جن أبزيو قبل ما عهد كأخو معي فرحت نسرح كندي نجار مسافعنا إلى إذا حسب كل جزء تاني دحر بريتيريا دحر فيرما تاكم زغنا سلز فلت سلز أبزيو بزح نجار وسيدنا بزح نجار تمهيرنا إلى إذا حسب تقرأي إذا حلفتو مكرا زجبرتو عبي تقارلون حزي زلاتو بركن بخمي تقمقمو عمنت أين تقاقينات مسارتاوي جيغانا بوليتيكالي جيغا محبر سوا ورص النحزي كيدو هجي بوليتيكانا نام محبر سب تلاويعو وتحمق بوليتيكا مالتي هجي محبر سواوي ورص حيزو هزبي قم هزبي أنفتو الصحة حسوس ولا له عينت نجر جيرة زردوا هجى تي مسرتها بلشت مسرتها وجيجا أياتنا already ندرجين بدم ساس خدوا ورحق من قدي الصرح وجقننت منهم أو complain زلوا سبيلن قدمي 8 سلسلة زلوا تاريخات ورق أما تاريخهم زحيفهم حليفهم ورق أما تاريخهم صريحهم حليفهم دحر 8 سلسلة جن كالي تأمري تفتيرو وتزنا برق ألسي تجوي ناب جزاء مدبي تغيروا تبارتي ورد جزاء مدب توجاجيلهم عرسهم زعويلو زتعملوا انتجراي زرسعلو قالس تجراي ترسعلو
أدى تجري ترسع حلو تقالس تجري ترسع له كنت تفتيو تقارلت كتب تاتينا ميم تاريفه كم زحي بزوي تحيون ساعة دقيقة تقارلتي أب 10 ساعات 83 أسفر أسوينو تنفلتا ولدنا خمس جورن نجورنا خاب ولدنا خم نردع كاب جرواتنا خم نردعهم كافتم تقارلتون أفتح برخا كم سمعنا يا تسراويت بقى سلت أنا مستحزة أبي الله خيط حاله بزعل عيتي في أخذ مري جميرو زنا برا جزاء مدى ناب جزاء مدى نمولو جزاء كومبليت جزاء مدى بيتغيروا شيلو مولو مالتي بارشال كاس هيكون بخوابي تدراجة زمسل بتقم تدراجة زمسل بخلي مالي تدراجة نمسله كم نفحيتو قرص من قيايرة تزنا برا دحر سمانين كلتن زنا برا قالسي تجوي تاو ناي برايم مينستر ملس زيناوي دفيق خان قدميت ممصع زخونه نغرات كستخاخل فتينو فتغزي بفلاي اب كبابي 9 شوعات دحرت ودقت يسون تغاروم استصلو تغارفو انتف مستوهالو مالتي تو يحدق فطرو جيغا تግራይ كم تግራይنا تصالينالو انتف تباهلنالو بدلتي كوينا كم تغارو مالتي هجاو تو ጠቅላይ ሚኒስተር ናይት ግዜ መለስ ዜናዊ ኦሬዲ ብዙሕ ነገር ከስተኻኽል ፈቲኑ ደፊ መጺስ ዝኾና ሪፎርም ታስ መስላ ስካዕታ ብህይወት መስዋዕት ካብ ስካዕ ዝፍለየላ ሰፋት ስራሕታት ሰሪሑ ኣብ ኢኮኖሚ ይልሱን ኣብ ዲሞክራሲ ኮነን ኣብቱ ዲሞክራሲ ብስተወሰነ መልክዑ ኤክሰርሳይዝ ክግበር ተፈቲኑ ግን ተማኺሊ ኤክሰርሳይዝ ክግበር ነይሩ ተማኺሊ ጥራሕቲ ኮነስ نيسمولا صيلو إكسرسايز كبر نجار نيرو تونس تو أبلع الزدلي وزلوا ويفتل علي نسو زمرلو زارا وزنا برعين الديمقراطية كنا نيرو أبتحتس تعامتي تهليوم جزان خي كاري زجبر عين سرعتنا فتيرنا نيرنا زفلت سلاز قانا عندهم نبرها دستا تايب صحهم نيروس سلاز فلت كالتو نيرهم أبشرارو هذا ممهر نيرو أنا زفلت طب غرابة محبرساو مقلال يبصح بيتسوس ودوم عرنا سلازخونه طرح بيتسو يقولوا له بزحفر ملكو مالتي اجي تجيغا خوي نقل كافتو بوليتيكال كالتشر نايت بوليتيكال كالتشر نايت تግራይ ካብ مسافنت توصيخاس زمناو مسافنت ክገብሮ ናይ ምድላይ ነገር ነይሩ ዘመናዊ مسافنت የም ነይሩ መፈላላየም ኮን ዝኽእል ናይ ቀደም ዝነበሩ ዘመናዊ مسافنتي نيشتي صعدا خدان تخدينهم صعدا جاب جيرومس أب صعدا فرس وي قيح فرس سلز قالوا تزكينو صعدا صوف جيرو وي صوف جوابي رخاء أب صعدا وي بسلام وي قيح مكينة زقالب عينت نهز زي حسب مسافنتي أم تفتيرهم مسافنت زمناوي يعني زمناو نتيم جيرمو كاوز زللس يقولون نتيرديز يا هجى مسفننا الزمناون تجر كايو نتهز بختدنا قرط خليها محبرسب بابزينا طح محبرسب سرعة بزغير كاوطري لو تزمس أمسيل وقت دنا قري خلي خوني قد تاجن تزنا برا ناي مسفنا وسرعة يوم كقصلو فتينهم نتهزون بومت أنيم كتشقون وفتينهم بومت أن تشقينهم ما تشقينو حجي تزنا برا بركي إيكونومي وكاس أيتروحون حجو جبو أب 83 كلتنا كابي هفتام زنبرة جباري حجي هفتام أيتروحون يلا مت يلوديو مالتي تو أنفت إيكونومي بوليسينا إيكونومي تخطلوه زعني عناوي نيرو ملو زعنو وحدات هفاتم زفتر أو كتما هنساتات الصرحو مليارات زخونو وحدات زفتر جن تبزح محبرسب جن إيكونومي وخناقع كي ينبر زقبر عينة بوليتيكال أكايدا عم تخطيلهم إيكونومي كالوزي مويتنا نغدا تاو زيا جمجيم كا أبكن دمع الراي ننبعلمنا ببلعيم كيدا وردتو مسارتاوي سأقام زمسة زيو تجمجيمو تودكت ترأيو خجمجم سرح الناتو قبؤو كالي أجندة تفتيرو كم زفلت
ናይ ኤርትራን ኢትዮጵያን ጦርነት ካተፈጢሩ እቲ ሚስጥር ናይ ጦርነት ስቲል ይዛረውን ሲልና ክንግምት ክንዛረብ ክንዕልል ንኽእል ኢና ኣብ መንጎ ህግደፍን ኣብ መንጎ ሕወሓትን ዝነበረ ናይ ኣንነት እስካዕ ዝመስል ሚስጥሩ ብዘይፍለጥ መልክዑ ናብ ጦርነት ኣትዮም መንግስቲ ኤርትራ በአንነት ወሪርዎ ነቲ መሬት ትግራይ ሽዑ ተው ዝነበረ ዘይተማዕረየ ዘይሰርሕዎ ናይ ቦርደር ጉዳይ ከዓ ከም ምክንያት ተጠቂሞም ሕጂ ኩሎም ወፂኦም ኩሎም የዝለካ ዘለኹ እቲ ቦርደር ናይ ኤርትራን ኢትዮጵያን ከም ምክንያት እምበር መሰረታዊ ናይ ጦርነት መንቀሊ ኣይኮነን ኢሎም ብምሎም ኢሳያስ አፈወርቂ ንባዕሉስ ደጊምዋ እዚኣ ድሕሪ ዓመታት ማለት እዩ ደጊምዋ ግብረ ኣስራት ኢልዋ መሰረታዊ መንቀሊ ናይ ጦርነት ንሱ ይኮነን ዝብል ነርና አንነት ፖለቲካዊ አንነት ስለዚህ መሰረቱ ኸይድካ ደሚርካ ቀኒስካ ፖለቲካዊ ጌጋ እዩ ተፈጠረ ፖለቲካና ምዑርያ አይነበረን ዲሞክራሲያዊ አይነበረን ሓቋፋይ አይነበረን ማሕበረሰባዊ አይነበረን ማሕበረሰብ ዝሳተፍ አይነበረን ጥራሕ ነቱ ማሕበረሰብ ታይኻ ትገብሮ ተሰውኡ ደቁ እናቆፀርካ ትውድብ ስናትካ ይትሎ ሬሳ እናቆፀርካ ስዋኣት እናቆፀርካ ዕፅምቲ እናቆፀርካ ዓመት በዓል እናኽበርካ ነቱ ፓርቲ ኦውን ክገብሮ ክደናገር ናይ ምግባር ስራሕቲ ህዝቢ ትግራይ መስዋዕት ዝኸፈለ ብመሰረቱ መስዋዕት ዝኸፈለ ትማልውን ዝኸፈለ ለሙውን ዝኸፈለ ንስለ ፓርቲ ወይ ንስለ ግለሰባት ስልጣን አይኮነን ንስለ ነፃነቱ ንስለ ሓርነቱ እዩ ከፊሉ ኣነ ንስለ ሓርነቴ ተጋዲለ ንባይቶና ኢላ ኣይኮንኩን ወይ ንሕወሓት ኢላ ኣይኮንኩን ወይ ንእገለ ዝበሃል መስፍን ኢላ ኣይኮንኩን ንስለ ሓርነቱ ተቃሊሱ ክንሱ ዝንበዐ ናይቲ ማሕበረሰብ ዘይምንቃሕ ናይቲ ማሕበረሰብ ተበሊፅካ ዝነበሩ ቃልስታት ነቲ ፓርቲ ተባሂሎም ከም ተኸፈሉ ተገይሩ እቲ ፓርቲ ደም ሰትዩ ጠጣዕ እዩ ኢልካ ብግልጽ ትዛረብሉ ግዜ ተፈጢሩ በፂና ብግልጽስ ከም ኢሎም ይዛረቡ ናይ ቀደም ተጋደልቲ ክጋደሉ ተለው ብተለምዶ ካሊእ መራጽ ፓርቲ ስለ ዘይነበረ ሰራዊት ሕወሓት እዮም ዝበሃል ነይሮም كمين بهالنيرة باي ديفولت تمانفيستو ናይ ሕወሓት ይፈልጥዎ ወዲኦም ስቱዲየም ኣሚኖምሉ ነቲ ፓርቲ ዲም ዝቃለሱ ካሊእ ኮይኑ እሶም ዝቃለስሉ አንጻር ባርነት እዩ ነይሩ አንጻር ገዛእት መደብ ናይ ደርጊ አንጻር ናይ ኃይለ ሥላሴ ዝነበረ እዮም ቀዳማይ ወያነ እውን ዙ ናይ 17 ቃልሲ ዝነበረ እውን ንሽተይ ንቕሕ ኢሎም ትምህርቲ ቆፂሮም ዝጸንሑ ሰባት ግን ነዚዩ ናብ ጥቕሞም እዮም ቀይሮም ነቲ ናይቲ ማሕበረሰብ ናይ ተቃላሳይ መንፈስ ናይ ነፃነት ከናይ ምንባር መንፈስ ነቱ ማሕበረሰብ ነፃነቱ መስዋዕት ናይ ምኽፋል መንፈስ ናብ ጥቕሞም ቀይሮም ኦሬዲ ጨውዮም ነቲ ቃልሲ መሰረታዊ ጌጋ ዝፈጸምናዮ 1983 ዝፈጸምናዮ ፖለቲካዊ ጌጋ እዩ ብክልተ ነገራት እቲ ሓንቲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኢሎም ኣውጆም ሓራ ትግራይ ክፈጥሩ ተቃለሰ ኢትዮጵያ ኸይዱ ንኢትዮጵያ ሓደ ማሕበረሰብ በሓደ ማሕበረ ኢኮኖሚ ዝኽተል ሓደ ዓይነት ኣመለኻኽታ ዘለዎ ብሄር ሰባት ዝበሃል ቀስ ናበልካ ናብ ሓደ ዓይነት ፖለቲካል ኢኮኖሚ ናይ ምቕያር ስራሕቲ ተሰሪሑ ሕጂ ኣህዳዊ ገለመለ ምሽ ይበሃል ካብ ኢህአደግ ንላዕሊ ኣህዳዊ ስርዓት የለን ማለት ናብ ኣህዳዊ ነይሩ ማኒፌስቶ ምርኣይ ካሊ ናብ ፖለቲካል ኢኮኖሚስ ናብ ሓደ ምምጻእ እዩ ዝብል ነይሩ ናይ ኢትዮጵያ ማለት እዩ ቀስ ናበልካ ተፈላለዮም ስለ ዝጸንሑ ቀስ ናበልካስ ናብ ከምዙ ናይ ሜልቲንግ ቦል ይበሃል ኣሎ ሳላድ ቦል ቲዮሪ ይብልዎ ናይ ኣሜሪካ እንትን ኣሎ ሳላድ በቃ ናብ ሓደ ብሲልካ ጠጢካስ ሓደ ትገብሮ ማለት እዩ ማሕበረሰብ ከምኡ ዓይነት መንገዲ እዩ ዝኽተል ነይሩ ዜሮ እቲ ጌጋ ፖለቲካል ጌጋ ምስ መጸ ንትግራይ ረሲዕማ ረድ ንትግራይስ እቱ ተቃለሰ ህዝቢ ሙሉእ ብሙሉእ ተረሲዑ ኣቤለኻ የተባሃለ እግሪ መትከለይ ተዋሃቦ ተጋዳላይ ትግራይ ናይቲ ግዜ ንሱ ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ኮ ዝፍለጥ እዩ ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ብትምህርቲ ብኢኮኖሚ
ببوليتيكا تحساسبا أمنتاي درجة خمد الله تجارلاين أنت تفتشوا بتعمي ختحز بتعم مالتي إيكونومي زورده بوليتيكا تحساسون كينك احتجروا عبرخة علمي يخلف سلة تجارة بوليتيكا تحساسون زورده أكاديميكالي أتشيف زي جبره وحدات يوم توم هل غنياتات بصفرهم توم هارمر تدربي تعرف التجارة تقال سيزف تجرايس أورمو أمحرا دوبكم مهارو اللي تجيروا مالتي تجار اللي تجراي عسر شو عمت مسوات خفيلهم أكلم قدي لهم قد باروت مهيمات كوينهم تدربيهم تعرف تجيرهم كاب سراويت كاس كم يكم تقنص كيف التي تخلق جيكا مالتي تقاليسكا نبي تبي أمس إتبي أختم محدر كنسو إتبي أوين مخوان بير سبات كي يخرج تواهيلو ما أرجو من قنسو يمتوم ويكأي قنسوم تمت أتان تواهيل مالتي تجرى لي بزي نزاهة جرزئة نيتبي زخاف ولا مسواتي نتجرى لي أخفي النسجن ما يجرشوا نيتبي غيرامو تتجرى لي كي تقامل له تعرفوا ودكتنا نفس ترجازي بزيه تاو تايكوينو من معرراي بوليتيكا من معرراي كي يجبر عن شقهم حزام إثيوبيا ما يسمى ناب حيلي أفو مزاتهم نيثيوبيا شافلي أم جزوان فتيهم شافلي أم جزء ما توصل عم تاس شافلي أم جزء ما كوماندات غيركا سبات بمقتال بمأسار already كله زجبر بمجبر تاون تاوينو إثيوبياوين بمول أم تجراوي زبهال زري كسلوا وتغير مولو صليمنا مالتي فسان شو عتن تايلم فلتي اقع ودما قبلي تجري ودما قلي كبارنا خغفنا مالتي نمن تاي صليمنا حجبزي تصلونا سلازبدلنا يم طرحونا يكونن سلازبدلنا يم طرح يكونن ناب ግጭት مساعتوا بديلوم كوني خليو نتغراي بديلو اي هدك نيتيبيانا يكونن نسوم ግን توم سلطان دولي اكلات أما عراريهم يسرحوا لسلاد نورو زيهم كأسيلهم دقيسهم كالي يسرح لسلاد نور دقيسهم كالي يسرح نيرو دقيسهم كفتمي أمزق أساس نيرو أنت قرايس راسعهم كسرح زقبوا بوليتيكال سرحت كاس هيتسرح طيب هل نيرو فتق زي قلعة خوينا يستاوس ينفرس خنقات لنا تقراي مولوس من قدي بس فالتي عرات كوينا مالتا يزبحل عين عرات كوينا زعينت أورميا جن بريسا أورميا جن صرغازي ولا تريفا أمحارا جن صرغازي ولا تريفا يزرب بميديا بقلص مالتي نزيس وصي إلو كم ده أي تخكلا يكون نيلو زما قلت بعد التام كاتر غير كلنا كالي نيروس مع عزمريت شيء مع عز كفتم مع عز كنقد الكونتروباند مع عز كساتف رسي واتعدي هاوزين تاخوينو تم تقارلتي بملؤهم قريتها فتيرا تم زنور تقارلتون كسراويت نتسناوتو ناوصو ناتمنامنو ناموتو سأنز حكمهم سنكل ناولو مولو أكلا قدات كوينم تريفا سوبزي نيشتي يتو مسارتاو جيجانان خابزي مسا تاو قصيلو عب حدش معرف مس مسا يهدك مستفترة باتو بلصقنا شعون نهبل قيماتهم بقى أنا أننت زي كتعبيت حجة عب جلجل يسب تايبل تطورنا سي كترفيق اللو يخون نيرو زبل حتى حتى تمو جيتها شورة حرق زيس كترفيق النيرو زبل ملس مليسو أنا اسمع معن بزي أتفرسنا ليس مع معن كلم حيقوم يحسب نيره كترفيق النيرو زبل زاترفو سب انت زهلو نيرو باتيون يترفي تايك جورك قل نيرو مالتي استراتيجيكالي زحسب سب مفتح زقمت انفت زقمت سب تزهلو نيرو مترفي له زحسب خغور وزغبا بزح ነገር نيرو حدا ጦርነት ዝተርፍ ንጦርነት ብምድላዊ ከይተዳለዊ እዮም ካብ ከተማና ከተማ እናጻዓኑ መንሰይ ዘስልፎ ነይሮም ክስልጥን ዝግብኦ መንሰይ عرسو كلاخل زوجو مخانو كرغاغ زغبو منسي شرارو تسلفومو مقله تسلفو عدغرات ناس عن كمالتي سراوتم كوم شديسه شوعت صلاهم كو يفلطو كويز شعبياس كالي يفلط افتك زينس امينهم كو مالت
9,000 نيرنا يلو أكتيف تواجعيس 6,000 نيرنا مشيلو تاكد جبر نير كايت بحال نزيا كأسوري زقبام نير حج 6,000 تجارة لا يحسكا مس على ما يتباس كتباس تكون كاس وي كوحساس جبا أن تقم له تبل تكون كا نعوز متن مدلا واحد جبر وزي أمكن منهم كيتدالو أب زيرو خوينهم مالتي أب زيرو تحتاتنا سلازي اللي مبركو 6,000 نيرنا سراويت كل تلس حق تزلق السريز قبول سمنسو وي 7,000 نيرنا 9,000 أكتيف 6,000 نيرنا يلو تايدي أخذ قبر نير كأخذ له حجي تايمكو قبرو نيروهم زبل كايو بوقع مدلاو انت غيركا ايتنقا كان شاينا زنقا اسب الله منغستي إرترا منغستي إثيوبيا إرترا بحد ليت زي قوت أكو مدلاو غيرا مخانا سلس فرطمي لا خمزلا تشالنج تغبرو مخانا غزيو كاون لا على خدالو خمزلو مخان فليط امبر حليل لا كنا نسخيلو تقام غاز زلو سو نطورنت زترف عينت مدلاو تكبر اب ميديا ناوص اخا ملفلاف ام ميديا ناوص اخا مفكر اني رفت غزي نسو زرانا فكروا بقى مالت اب زبانم كنفس ساينا كندي اندينيرو زبحال شو تحيزكا حجه افت غزي نسو نحتت نيرنا اينا بيرسونال انا مسلا حتتكم اغطامي ناي بارتات فورم زبحال نيرو تاي مدلاو غيركم يخوم إلنا حتيتنا تاي مدلاو كم بايتونا وكيلنا خيدناوس تاي مدلاو تغيريو تباحيلو حتى تلو مرات جيتاچو ردا زملسا شعوفت غزي نسو ناي تا غداي نملكتي نمنغستي زملكت اي ملكتكم بميديا وصيو እንደጊሞ ድምጾ ያነሽው اي ملكتكم اسلطننا خنملتلنا اسلطننا ونيلا كان اشرار انس ማለት ኛው ቶም حلفت ዝኖርፍት غزي نسو ناي ملشا ዝኖሩ حجو ناي ملشا ስለዘለው ይፈልጥዎ ملشا ኮይኖም ملشا حبيت صفت حلفت خوينمس سلطن كاس بوليتيكا تحساسوا مالتي بوليتيكا تحسوا كلتشن 10 خلتن مጨረሻ አካባቢ ክርር ይል ስለነበረ ምን ሰይስልጥን ነሩ ሲሉ ባዕሉ ማለት አስልጡና ገለና ወለ ደፍ ነርና አነ ናይ ባይተና አባል በመخانይ ካብ ስልጠና ናይ ወታደራው ስልጠና ቆይ ፍሊ ኃይልክ ምዝገቢ ለተመዝገበ ኸይደ ማለት ዓርሴ ከከላኸለልን ተሐደጋስ ንርድኦ ስለነበርና ዝመጽ ዘሎ ኢለክ ምዝገብ ተለኹ ሽመይ መዝጊቦም ክንጽዋዕ ካይና ኢሎም መዝጊቦምና ሓደ ዓርከይ ነርኒ دمكيل بك زبال كيدنا تمزجنا ملشا بتصفت دمكيل بكي مالت عب شرارو هاي سكول ممر اللحج بريباراتوري مثلا حاجه كيدنا تمزجنا كن مزجمت لنا مزجيبو هاي صوعنا نعقد يفهمني مغنياتو بايتنا ايه ناتهم سرايتي ما خسلطن زدل يصب ስለዚህ ተውዝ ነበረ ጌጋ ከገብሩ ወዝግቦ ነበረ ዝግጅት ከይተዘጋጀው እዮም انت ጦርነት ምትራፍ ዘይካሉ ጸላኢ ልዕልዩ ተዘጋጀ ከምዃንካ ልዕልዩ ዝዓጠቅ ከምዃንካ ተፈሊጡ ኣይቀርበካን ምክንያቱ ዘየሸንፎ ጦርነት ኣይኣቱን ናህና ግን ናብ ዘየሸንፎ ጦርነት ይኣቱ ሲሎም ሓፈትፈትፈት ይብሉ ማለት እዩ ናብ ዘየሸንፎ ጦርነት ከይተዘጋጀኻ ዝኹሉ ግዜ ገዚእኻ ከኣሙ ተኣኪቦም መፅዮምስ ኣብ ትግራይ ክንደይ ዓመት ፀኒሖም ዝፍለጥ 2010 ኮ ግሒፍ ይባይርዎ ምስ ባረሮም ኣብዚ ኣመፅዮም ጥራሕ وسط البوليتيكا لمعت جله يودو لمعت جله تاخذ قبر تاك تسرح بينا تمشاش خلا تسرح تناي كتسرح زغبا زامن قال ነገር እንኳን ታሊስ ከም ፓርቲ ከም መንግስቲ ከዳለው ዝግባ ነገር እንተርለ ሕጂ ካብ ዕኒኒ ኣይወጹን after ግዜ ንሱስ በቃ መጽየም ምስ ዓጾም ተሰባይ መጽየም ዕኒኒ እዮም ዝሉ ነራማውሲ ዕኒኒ ይብሉ አኺር ምስኮነት ነቲ ህዝቢ ነቲ መንእሰይ ክላሽ ዘይብሉ ንሓውጣት ይቆሙ ዝኹሉ ፈኪር ካደዳሞ ኣብ ክንደይ ዲ ተበቲኑ ሰራዊት ፈተና መጀመሪያ ዙርኮ ክንደይ ወርሕ ከም ተበተነ ይፍለጥ ኦሬዲ 29 ሕዳርኮ استودي تصوتا ካብ ጥቅም 24 تو سرع ጦርነት ማከባቢ ባሕቲ ተጀሚሩ ባሕቲ ሕዳር ማለት እዩ ሕጂ ኣብቲ ዙርያ ንሱ ኮይኖም ዞም ሰባት ንትግራይ ዝመርሑ ነበረፍቲ ግዜ ክገብርዎ ብዘይ ምግባሮም ዘይቀረ ጦርነት ገፋተይሉ ተዘይቀረኻዮ ኣሸናፊ ኮንካ ትወጽእ ማለት እዩ ኣሸናፊ ኮንካ ትወጽእ ሕጂ
أفتو طورنت تناي مجمريا كنت شنفنا هنا دحار كاو وصع كوينو مستمر حيو أشنيفو كاو وصع كوين هو حتى بيكون مريحته طورنت بتنتني لا أسرات فيها توم سراويت توم جاكانو جنرالات يم أرجينهم وديبهم كم دجنا إلهم قليلهم تاو دحار مس يوم كأميسهم بوليتيكالايز جبروا ده ليمنات سراويت يشو قتلوا سراويت منهم حال الزبلهم سبات مس يوم نتقالسي فوليت أمر كم صرحوا يزاروا سخيلهم بدفرت مالتي بدفرت يزاروا حاجة توزر لما سرت هاوس أجمع حجون قصل خوري أنت اللقي أنا زحزنني ستيلي قصل مالتي إننا مسرت هاو جيجانا عند نايت جيجا political ودقت نايتو منجسية ودبيه يلوز مرح زنبرة منجستناتن ودبناتن أجرس تحاوسه هزواوي أنا حرنا التجري جيجاي لا تحسبان جيجاي راح تكونس كان بتحتى النت كبقعه كحتته زجبوه نحق خقره زجبوه بوزح جيجاتات قبل علة التجري يفسيم قبل علة التجري بدل يفسيم عزوي بدل صلاته خبدلوه زجبرة ودبي صلاته خبدلوه غيره قطع بدل بوليتيكا بدل أبتقام تزوج مفتز تزوج قال نقدر فونش ساقم يقول قصنا على بوليتيكال إكسرسايز تعري كي تدال خنا فكرك جن نهزب تجري عدد صلاقت قبره مقبار جن أنا يحطوا تيلس لازم حسب أي هوب جن حدا معلتخ نحطه منا كحطه تيم تحتات النت فريح عوض زبل سب كم زلة فلتين جن كاب تحتات النت زمل سب بارلو إلى أي حسبنا جيجاتنا أم الرام حجون أفتح زوريان سوق صراحة اللي تساعد قبل. طب حزي بوليتيكا تجري كاب ميدا تجري زوج أدي مثل ويس حزوين عب تجري بتجارون زمن زني مثلك. بوليتيكا تجري كاب تجارو أو شيء من ده. نوع موك أسترح ده كي هو نمبر. هذا حلف خلت عمد كراجوسو بوليتيكا تجري كاب تجري أو شيء مم أمليتو كاب تجري كيدوس. أب فرقون أب إيرتراخ تشويه فرقو خا إثيوبيا خد تشويه بيت أنت أمزلو أمونغو سيتانن موت بحرن زلو بوليتيكا يحج نيتقرأ أمونغو سيتانن موت بحرن تيمو كلته دايليماس مالتيو كبرت مراتات أجي بوليتيكا تقرأي تجارون مرحول لنا إليه حسنا نهج مالت قص خنزارة بسزلنا مبزحتهم عبد تجرينيو بوليتيكا هو يناي بالسجن استراتيجيهم ويكا نيرات كيلو استراتيجيهم أم فصام نيكلوتيوم استراتيجينا تسأبيدنا زلنا نسوم زهونا أجندائنا مع التاوي حشويين صوت بوانا نتكأت بارت تخفيلو ناكلتيهم كيدو ناكلتيهم كيدو مالت اتحدى أوردنا أديس هابا تحدى خاء ناوس مرا قص جيرو بوليتيكا تجري كاب تجري وصي مخانو زرقا قص لكا مسرتها عند زي كاب أسمرا زوهابا أجنداتات بوليتيكالي ناب تحت وريدن ميت يقبر لن درجة للزب يقبر لن درجة نرامدن أميدياتات ناون كابيتالايز جيرنا خنا من نفتن سوزي بود حرقت كاميسو ثناي منجستي إثيوبياون بلصقنا ناي بعد سرعة تتسرح بزيو أبتقرأ كتشوونت بوليتيكا مالتي مولو ولا عين والله جن بخفيل جن تجاوي خيدي وصي حجة تنك على سوزلنا قالسي مولو خي وصينا نقطم زلنا إحنا مولو كاب تجري كوتس أي بلون تجري سي عرساخ إلى مسرتها محدرة أو حسا أبو على بريتيريا مسرت جيرا مس كترخوز جبأ أكلاتنا ترخبت تمزابل تاخد ملس جزءتها حدنا تاخد الرجاجز هزبا خد قلب بتميز زودا زلوا بشندا تفنق عليها خد قلب ناتجبأ أكلي حشوية نايشوان ناي صندوق زبال بوليتيكان أتيا بوليتيكا حليفة بيراو خبرة حليفة بيراو دليتها حليفة
عندታት ናይቱ ብሄር ዝበሃሉን ሕሊፋ ትህብ ያ ዘላ ሕጂ ሴኩሪቲ ኣስ ሕሊፋ ትህብላ ሰባት ሲ ንሻዕብያ ይሰጎብዚ ሻዕብያ ከይጨዎም ሻዕብያ ከይወስዶም ሻዕብያ ዋላ ይሃሉ ብዘይግድስ ሰጉ ሰባት ግን ትሪኢኻ ሕጂ ሻዕብያ ከይቀትሎ ኣብ መቐለስ ሻዕብያ ከይ ማለት ጅግና ሰራዊት ዘለዎ ትግራይ ኣይኮነ እንዶ ሻዕብያ ሸሊኹ መፂስ ፊት ለፊት ገጢሙ ብታንክን ብመዳፍዕን ዘይከኣለ ኩቱር ጸላኢ ጅግንነት ዝሰርሐ ሰብ ፖለቲካ ኣፈላላዩ ስለተዛረበ ጥራሕ እታ ሻዕብያ ማለት ይሰግእ ካብ ምንታይ ዝብገስ እዩ እንተይልካ ፍሉጥ እዩ ትዘሎ ሲኢሉ ዘይምዕሩ ይርክብ ዝፈጥሮ ክኾን ከም ዝኽእል ስለዚ ብተጋሩ ክምእዘን እዩ ዝፅዕር ዘለኹ ግን ሕጂ ግን ብተጋሩ ኣይኮነን ዝምእዘን ዘሎ ፖለቲካ ትግራይ ውፅኢ ከቢድና ወረዲ ኸይዲ ዳርጋ መብዛሕትኡ ኣብ ባዕልና ነማእዝኖ እንተንኾን ነርና ተናእሰ ክንረዳዳ ንኽእል ነርና ኢና ተናእሰ ከፍ ኢልና ይህን ሚህን ክንበሃል ንኽእል ነርና ኢና ብኣፈሙዝ ትንዕም ተባሃልና ተናእሰ ኣብ ገሌና ኣብ ሓራ መሬት ገሌና ኣብ ውሽጢ ትግራይ ገሌና ኣብ ሱዳን ኮይና ሰራዊት ንባዕሉካስ ኣፈላላይ ብዝመስል ፖለቲካ ልኳስ ኣይምባሕጨርናየን ነርና ኢለ ዝሓስብ ከዚ ተው ዘሎ ጌጋ ትሕጂ ንጋግየ ዘለና ጌጋ እውን መሰረቱ ስለ ዝነቅል ሕጂ ክነማእዝኖ ግን ተስፋ ኣለና ሕጂ እውን ጠቕሊሉ ሞይቲ ኣይብልን ኣደም ተገይሮም ማለት እዩ እቶም ኣብ ክልተ ተገሚዖም ኣብ ክልተ ተመቂሎም ምምቃል ፀገም የብሉን ዘኮነና ፖለቲካ ኣፈላላይ ፈጢርካስ خالي بوليتيكاوي أنفت كتحس تغليها جن قدمي عمتن شو من تورحنا تحيزة أنا موجود تزي بوليتيكا تجراي كاب تجراي يوصل له توصل ولا هم به اللغز بالمالتي حجون جن خوص ويسعر سلا زلوا نحنا ون بعلنا هنا ما أنزنوا تجارخ ما أنزنوا كم تجارخ نتعاقف مس تجارو صمدو زي فتس مسبس مس شعبية ويمس فانو ويمس بلسقنا صمدو فتسيمو وصيتها مع سرح انتجراي له سلازي حسب أنا أوصي خنا يمها بسرح يسرح زل ليلة حسبنا حجون خاو نموسع زجبر سعرن هي نخوص إيد اللي بعزوي نخوص زجبر سعر له وش تاوشي مالت حجي قلت سلازي كنا خنزاربو عند اللنبر نت بوليتيكا تجراي كاب إيدنا خوص بهلخ بسقعت نفس خامس سرت جيركا ولا يوصع ولا شعبية يجوي عن تجراي ولا يمحدر عن تجراي عينت كم دليت ولا نفر رايحين برا طرح نحن نهلم برا عينت صغير كيارو لا زيو نهلقي نهلق زمثل بلصقناكم بقى تزلق قطعم تطقيمو نتግራይ ጮቢኻ አካል ና ሓንቲ ናይ ብልጽግና ክልል ናይ ምግባር ዓይነት እንድምተታት ወይ ድማ ተሪእታቱን ትሪኢኻና ክልቲኦም እዚኦም ህዝቢ ትግራይ ሕጂ ደው ኢሉ ክሓስበሎም እየ ኣነ ዝሓስብ ኢሊ ትግራይ ካብ ሆሆ ወፂኡ በአግባቡ ተረዲኡ ነዚዩ መፍትሕ ከምጠሉ ተስፋ ገበረ ጽቡቕ ብገለ ወኪል ኣፈኛታት ዝተጀመረ ጽምዶ ከመይ ትሪኦ ናይዚ መራእያስ ናይ ፖለቲከኛታት ሓሳብ እንድምታ ይህልዶ ይኸውን ኢልካ ትሓስብ ናበይ ከምርሕና በአፈኛታት ማለት ኣና ይቅበሎም በአፈኛታት ዝብልስ ናይ ህዝባውያን ሓርነት ትግራይ ማለት ክሊር ኮንሰ ዘለኒ ክሕሱ ስለ ዘይደላነ ብቀረባው ስለ ዝፈልጦ እቲ ጽምዶ ፕሮግራም ድሌት ናይ ህዝባውያን ሓርነት ትግራይ ናይ ትውድብ እዩ ካብ ምንታይ ዝነቅል ተልካኒ ካብ ተስፋ ምቁራጽ ዝነቅል ተስፋ ምስ ቆረጸ ኣብ ኢትዮጵያ ዘለዎ ተስፋ ምስ ወደአ ናይ ምረጻ ቦርድ ተስፋ ምስ ወደአ ናኸረረ መጽይት ጽምዶ ናይ ኣፈኛታት ወይ ናይ አክቲቪስታት ጥራሕተ ዝኾነስ ንምንታይ ናይ ምስራዝ መዓልቲ ምሳኣኸለ ጽምዶ ኢሎም ማዕዲ ጽምዶ ተባሂሉ ጉንበት 3 ጀሚሩ ክስረዚዩ ምስተባሃለ ንሰሜን ገጽና ዝብል ዘረባ መጽይ እጂ መሰረቱ እቲ ጽምዶ ጽምዶ ዝቃወም ኣካል የለን ሓደ ትግራይ ኣይተረክብን ንጽምዶ ነቲ ሕጂ ጽምዶ ዘሎ ተይኹንክስ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ዝህሉ ርክብ ዝቃወም ትግራዋይ ኣሎ ኢለ ኣይግምትን ጥዑይ እንተኮይኑ ማለት እዩ እዚ ጽምዶ እዚ ግን ናይ ህወሓትን ናይ ህግደፍን ጽምዶ እዩ ፖለቲካል ጽምዶ እዩ ማሕበረሰባዊ ወይ ህዝባዊ ጽምዶ ኣይኮነን ወይ ክልተ ዓድታት ዝገብሮ ጽምዶ ኣይኮነን
تايدا خلتي يوم أبسقات أتيم عنده وحات زقات أم فتنا له بالسقنا بليس وترغيبه everything أش مدميدو كاب مورالي مكففال اسكع هلونو حقاو هلونو ناي محداق ناي مدفع سرحتي يسرح له بالسقنا زيا تا مقاطمتهم مس مقاطمتهم تبلو صلا نطو مقيورا مسرت ابزي انا تاصمدو سو مسرتو ابزين تخوينو صمدو مالت انتاي مالتيو زول مجمريا ندرا صمدو تحجني صمدو كلتيهم بارتات نخيطفو زغبرو زلو ركب مالتي كالي ترغم يبلو نخيطفو زلوس at the expense of بواغا تግራይን بواغا ህዝቢ ኤርትራን ተደራዲሮም ዋላ ነቲ ህዝቢ ረኪሶም ክድሕኑ ናይ ምድላያ ተንስጋታት ተሓንቲ ታዝወልኩኻ ብልጽግና ንሕወሓት ኩሪኦ አይደለም ማለት ግልጽ ክንዛረብ ስለዘለና ኩሪኦ አይደለም ስለዝኾነስ ድምጥማጥ ከጥፎ ይዝደሊ ካብዚ ዝብገስሎ كتفهم كم زدلي كلتشان عسرتن يلو نطرنا تأتينا طرنا زاتنا يون تايدو لي خمسة تونا سلن فلت نحنا خم بهرايان ودبات تقاومنا تاينيرو أمنا يتقرأي بوليتيكا أتيها خد فت اللغة تقرأي ونفتفات سلزغون تخكلا يكونان بعدنا خن فتوتس أدب حزلنا ينيرو بر هو حد نايم دحن صراحتي كنا صريحا صوت أوزنا بركزي تاي تفتير مسلكا already to ህዝባው ገይሮ ነተቃሲ ተንበህራውን ውድባቱን ደግፎ ነው ምክንያቱ ቱ ፖለቲካ ትግራይ ዝተዓንተው ነው ነበርና ካብ ተጋሩ ምምእዛን ከይወጽእ ወላ ትሕመቁስ በተጋሩ ገይርና ተጽኒሕናዮ ንምዕራዩ ቀሊል እዩ ዝብል ቆዋም ስለ ነበረ አፍተን ውድባት ሶ ናይ ኤክስተርናል ኮንተለግን ኩጭፍጭፈካ ዝኽእሉ ዕድል ከም ደርግ ሓደካ ዝኽእል አጥፊካ ሃድመሉ ዝኽእል ዕድል ስለዘሎ አምናይ ባዓልና ንጎሮ ዓጺና ቦርደርና አይነት ፖለቲካና ኢኒር ተቃውመና ታና ሕጂ ጽምዶ አነ ዕብዳኒ ፖለቲካው ዕብዳኒ በር ጽምዶ አይኮንኩኝ ይለጽውዖ ርክብ ኤርትራን ትግራይን ብልቢ ካብ ዝድግፉ ሰባት ሓደኤ ውድብ ብሔራዊ ባይቶ ዓባይ ትግራይውን ኣብ ማኒፌስቶኡ በአግባቡ አሚጡ ዝቃለስ ዘሎ ፓርቲ ትርክብ ዚ ግን ናይ ተብተብ ርክብ እዩ زي تصنع ركبيو استراتيجيكالي دي وي تاكتيكالي ون ايتنصرا بمدا اينا نرخب زلنا استراتيجيك محزانا دنا نغورو زلنا نكدف تاكتيكال محزانا دي نغورو زلنا نحنا كم بارتي مسكدف مسرح يكالن يلنا خمنا امن سباتنا مغنياتو ابل علي حزب تግራይ جونوسايد زفصمه بارتي مس حزب ኤርትራ አይበልና ንሕጁ ተخليتي مس بلصقناون بوعل بريتوريا مسرت امبر بلصقنا ابل علي حزب تግራይ جونوسايد زفصمن شعبياون جونوسايد كفصمل عديمو زؤتو ወንጀለኛ ስለዝኾነ بوعل بريتوريا خنفصم عندي ናይ وعل بريتوريا حزنا طرحنا كنقص زلنا زبل قوام አለና ፐርሰናል ውን አካቢኔ አንዚያ አፍታ ግዚያው ምሕዳር قوام ይዚያ ታይግን ኮይኑ مس ኢትዮጵያ ዝግበር ርክብ زي تصنع معروي زي كونه ناي ግለሰባት ስልጣን መሰረት ተገበረ ገርና አበላሽናዮ ተሓደ ኸይዲ ይረኽቦ ንኩሎም ፈትሹ ምስ ፈለጦም ምዕራብ ትግራይ ከም ካርድ ሒዝዋ መሰረታዊ ውድቀት ናይ ምዕራብ ትግራይ ዘይ ምምላስ ናይ ጽላእትና ተንኮል ከም ዘለዎ ኮይኑ ናህና ውድቀት ናህና ሕመቅ ናህና ፖለቲካዊ ውሽጣዊ ፖለቲካዊ ድስካለይ ናህና ውሽጣዊ ፖለቲካዊ መግሊ እዩ ዝፈጠረይ ናው እምነትዩ ቁስልና ግራጭና ጻሕተርና መግልና ግራጭና ጻሕተርና ክነብሩ መሰረት ዝሃቦም ናይ ፖለቲካ ትግራይ ለዝሐስብ ጸላእዳ ማለት ሕጅታይ ገለገለ እንታይ ይብሉ መስለካ በላይ ብልጽግና ሲሕ ክምልስ ይደልዶ ታይል ክምልስ ክደልስ ዳ ሻዕብያ ክምልስ ይደልዶ ክምልስ ናይ ምድላይ ድልየት ትገብር በታ ተፈራረም ካላ መሰረት ታይል ካዳ ፈሪምካ ከመይገር ካዳ ፈሪምካ ለሚንካ ኮን ካን ከፈሪምካ ስልጣን ሃበን በጃኻሞ ፕሬዝዳንት ኮንሞ ከምዚ ገበረኒ ይል ዘፈረመው ፌርማ ይኮነን ዋጋ ተኸፊልዎ መስዋዕት ተኸፊልዎ ተፈረመ ፌርማ ይስካዝ ፈልጣን ግን ታይ ገይሩ
بتوعل مسارات تجيرو سلطان تلمينو أبي تبي أتخيلو أنا سكعز فلتس لعل شمون تسبات زخونو سلطان كوم نأبي يخيرم كم زحتوتي فلتين مالت كاب قرابة سبات سلس فلت خاب عبيت سبات مالتي بجوزي خفلت وهوني بقراباس بقى رحن سلطان هبنا مو نين بينهم تبتينهم بتناسلوا كم تجارد أقول لها أنا حتى أنا بزيهم كأخون كنت جرم نزل تج 10 مليون كوينا ما وي شو 1 مليون ما خنا حتى تكوينا نيتجرا سلطانس أب تجرا يكون زلوا نيتجرا حد نتس أبزي يخلى زلوا نيتجرا جزء حد نت مريتس بناي بعدنا سيكوريتي سراويت ناس بعدنا خنا حسينا زبلكو خنا قرب نخلينا نين بينهم هابني مخطق ما كأخش كرا كوي بقى تنسخاز بالكان نجبرس دحين هابني مو حدا وي مختل وي بريزيدنت جورن مناتها على مالتي قال يوم تاون السخاء شيء زولهم مالت الشيء السدام الشيء اللي مسدد موزي مسئم أنصارنا يشرحوا نوع يشكروا مالتي بقى خمسي بات جبر كخمسي تقون لخا خمسي نتسرح حسب ما يسخالي سوي خير تاون عو يمكنه ورد personality قتله سب كم زي يخاني جبره أبتجراي كاب دقة لا إكات صرح سرح زيرو إذا جبرك زيرو يجورهم تم سبعة كلهم تم تفلت زبها البايزوي تقبل نزس أنا لو حنت مسرتاوي نجار قال نأتوه يصدمه أبزي يشكروا يجبر يشكروا خمسة لو خا بناتو أفنيات هتجيرو خاي نجرنا حاجته تم صمدنا ولو زشفروا زلوا أفنيات نايت بارتي نايكلوت يوم بارتات مالتي بروزح نايمدنا جرس راحتات صورحهم تحنتي سرحوا أنت سراوي شعبياس كابز حازم مريت تجراي نايموسا أزماميا أريو يلومس قدم سلسة ورحي فيسبوك يصحف نقدم مالتي تجمر ورايو زي استراتيجيكال بارتي فريمز جوراي سيل زوزة كنا كاب سراويت زرقفوا له كافت بارت قابوانا توم نايت بارت زخون سراويت توم نايت بارتي إنا زولو جنرات كن يدقفوا وانا نتم يدقفوا سب قال سلز فلتو حاجة وانا نت ات بارتي ديزاين زجبرو إيو تايو نايت تسفى مقواس نشعبيا نايم حشكار صراحة الصراحة الله بقى شعبيا أب ملوك ومنا خويني إيو نصوم لازم أروح دله أبو ملوك ومنا مالتي بوليتيكالون كوحسي خيلي نتهزون كوحسي خيلي تجارو خفيلس إرترا خوحسا مالتي حاجة تاناي شعبيا مسرتاوي تسقات إثيوبيا نقيح بحر قبلس كورني عندي حكاي أوكي أبزيا تجارو كم كون زق بأننا نجرالو صمدون تأتبل أرنت تتبجسو أب إرترا خيدنا واقعن كفلينا تاب وجن تجري زلات صمدو مالتي مسرتاو عندا قال زأتولو ساعة سوزيا نتجري انتاي مالتيا at the expense of تجارو سراوي تجري جيركاس إرترا ناي محاسي إن بالله يا زيا أخوني خون سيخلن خون يخلني راح انت يكونس أبتعتي منجست إرترا خوينو زواجا سراويت كلوني أيدلن أنا استراتيجيكالي مس فانو خوينس معراب تجري كمل لسه زبلني بوليتيكيا تفتير حج مس فانو مالت ناي فانو ما بروجرامز تفلت يعني تكزم الله شاتل ناي فانو قلت مالتي فانو ناي معراب تجري نيه تكزم الله يتكززبكو أبال فانو أكل نايت فانو أليمهم ناب بلسقنا خيرهم قال خلني خدي سب جن مسرتها علمهم مسرتها مقاومهم مريت تجري وريركا نتجري قرميمكا ترح مقرايا نهنا زولو ومريت موساريا تناي حفتام زبها المريت معرب ناب ما راخلل مخلاليا تا مسرتاويت منقص إرتراون فلوتي ناب طورنا تجري تحوسلو كلتا نجارات حجي تحنتي نهزباويان حرنا تجري مدفاع اتخليتي نهزب تجري مدخام كم زي تسجيركا نسجات نإرترا كم زي يخون جيركا سرعة إرترا توننو سرعة فتيركا أبتحت حزب إرترا كينو لما نخوينو خنبر مقبار مالتي زي أساقي واي نسبي تجري أركيغو بوليتيك تجري أركيغو توم
ጫፍ ፖለቲካ ናይ ትግራይ ንመርሒና ዝብሉ ሰባት ናብ ብልጽግና ናብ ሻዕብያ ክሰግዱ ገይርዎ ጊላ ማለት ሓሽከራት ክኾኑ ገይርዎ ሓሽከርነት ይዝኒ ሕጂ መንዲ ዝነኸኣኒ ኤርትራ ዝብል ሰብ ተፈጢሩ ሕጂ ኣነ ቅድሚ ሕዩ እውን ግልጽ ገይረ ኤርትራ ክትውረር አይደለም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ጦርነት ክልዓል አይደለም ዛም መሰረታዊ ዋማያ ተተላዒሉ ከም ተጋሩ ስለንህሰ ኢኮኖሚካሉን ጎዳና እዩ ቀጥታ ጦርነቱን ጎዳና ስለዝኽእል ማለት እዩ ስለዚህ ታይዳ እዩ ንሄ እንተይልካ ታقዋመይ ጦርነት ከየልዕሉ ምስ ዝምልከቶም ኣካላት ናይ ዲፕሎማሲ ስራሕትታት ብምስራሕ ዘለዎም ጸገም በሰላማዊ መንገዲ ክፈትሑ ብምግባር ኢንተርናሽናል ኮሚኒቲ ኢዲዩ ናይ ኢትዮጵያ ተጠቃምነት ናይ ባሕሪ ሕቶ ተሃሊዋውን ብሕጋዊ ክትሓትት ብምግባር ናይ ትግራይ ተጠቃምነት ተሃሊውን ብሕጋዊ ብምኻድ ክፍታሕ ኣለዎ ኢለ ካብ ዝኣምኑ ሰባት ሓደ ኣነ ምክንያቱ ቀዳማይ ተወዳኢ ትግራይ ኢለ ይሓስብ እዚኣ ክብል ተለኹ ግን ምስ ኤርትራ ተሰሊፍካ ምውጋእ ተምጾ ለውጥ ግን የለን ተምጾ ለውጥ የለን ሕጂ ታ ተምጻ ትኽእል እንታይ እያ ቀጥታ ተጎዳኢ ክትከውን ጸላኢ ክትፈጥር ጥራሕ ትገብረካ ጸላእስ ክትመርጽ ክልቲኦም ጸላእት እዮም መንግስቲ ኤርትራ ካብ ብልጽግና ተፈለየ ናይ ጽልኢ ደረጃ ይብሉ መንግስቲ ብልጽግና እውን ካብ መንግስቲ ኤርትራ ወይ ድማ ካብ ሻዕብያ ተፈለየ ደረጃ ወንጀል ይብሉ ሓቢሮም እዮም ክራይም ፈጺሞምልና ክራይም ኤገንስት ሁማኒቲ ጆኖሳይድ ኣብ ዓለምና ዝጫፍ ገበን ማለት እዩ ስለዚ እዚ ሓያተትካ ንስለ ፖለቲካዊ ውሕስነኻ ተባሂሉ ዝግበር ናይ ሕሽክርና ጽምዶ እየ ዝቃወም ዘለኹ ኣነ እየ ዝቃወም ዘለኹ እምበር ትግራይ ምስ መን ክትሰርሕ ኣለዋ ኣብ ዝብል ሕቶ የብለይን ምስ ኤርትራ ብቀዳምነት ትሰርሕ ምስ ኣምሓራ ብቀዳምነት ትሰርሕ ምስ ዓፋር ብቀዳምነት ትሰርሕ ካብዚ ወፃ ኣማራጺ የብላን ደሴት ኮይና ክትነብር ኣይትኽእልን ሕጂ እንታይ እንሄ ብዓፋር ወላይ ተዓጾሞ በዚ ንውፃእ እዩ ማለት እንታይ ዓይነት ዕብዳን ምዃንኮ ኣይርዳእከን ትዕብዳን መሰረቱ ናብ ዝኸፍአ ጦርነት ዝእቱ ስለ ዝኾነ ኣነ ይቃወሙ ጥራሕቲ ይኮንኩስ ቶታሊ ካብ ክቃለስዎ ዝወሰኑ ሰባት ሓደ ኣነ ንደብረጽዮን ዝመርሕዎ ዘለዉ ጉጅለን ንጌታቸው ዝመርሕዎ ዝነበሩ ጉጅለን ከተዕረቑ ሚልስ ነበራት ኪሎ ፀዊዕዎም ከይዶም እንታይ ከም ዝሓተቱ ክነግርካ ተለኻ ትሓፍር ሸም ይሕዘካ እዚ ትግራይስ በዚ እምዲ ዝምራሕ ዘሎ ትብል እዚ ትግራይስ በዚ እምዲ ተመሪሑ 30 ዓመት ትብል ዝወረደ ነገር ይዛረቡ ነታ ዝወረደት ነገር ንሱ ከዓ ስትራቴጂካሊ ፕላን ውፂኻ ይጥቀመላ ነቲ ሰራዊት ሒዞም ከይዶም ሰራዊት ተፈላላይ ከም ዘለዎኡ ተረዲዩ ሰራዊት ካብ ሰራዊት ሒዞም ከይዶም ሽዑ ቆርተለው ገለ ዝበሃሉ ሒዞም ከይዶም ታው ቶም ሰራዊት ሓሳብ ዝሃብዎ ኣብ ክልተ ጎራ ከም ዘለዉ ተረዲዩ እሱ ትልምኻ ኣውፂላ ንሱ ኣብ ሰራዊት ከመይ ገይሩ ፔኔትሬት ገይሩ ኣትዩ ንስ ሰራዊት ኣብ ክልተ ይመጉዖ ንክልቲኦም ደጊፎም ንክልቲኦምስ ከመይ ይጋጨው ትልም ወፂሉ ሲል ተፈጠረ ኣብካ ኮነ እንት ናይ ሰራዊት ምግጋዕ ትልም ወፂሉ ተተሊሚ ተሰርሒሉ ኦሆ ኣብቲ ፖለቲካዊ ኣፈላላይ እንተሃልዮም ኣጀንዳ ንሃቦም ሞ ሰራዊት ኣፈላላይ ተፈጢሩ ትግራይ ምፍራስ ቀሊል እዩ ኮይ خالي خبد نجار كوي يقولون مالت تريغونومتريك كالكوليت غير كاتروخ واي كونن زي لينير يو منم قليل نجار سراوت حس كخير كا افلالاي كان ندغه هيب كاتتونكا افلالاي كخلصلو غدني صلاي سلازي بزي زلو حجون حزب تግራይ كحسبلو زلو at the expense of بواغا تغارو تدحن هغدف يلال بواغا تغارو تدحن ኤርትራ አይበልኩን حجون مس إيرتران تجرين زلونا ركب نقدميت كاسيلنا نايتبتب كم زحيز جبروا زلوا صمددو قرانه دو حجي بو درجة تبتب تيكونه تلموتيو ترأيو وعلي تاتنا فتشنا الجرس فتشنا تأكلون زقبو تأينا ختجاجينا نيرنا تباهيلنا كم هزبي توديو يجوك مرح زلوا حنتي كم هزبي توديو كم منجست بديو تخليتي تما أخيلو بمنجستي أخمر راح زلوا جزيام محدار الله صمد زفتر من عوالا قاساقن كيدو
ኣብ ደንበር ተራኺበ ይብለካ ፖለቲካሊ ይግበር እዩ መንግስት ብዘለዎ ዓድስ ከይዱ ጽምዶ ክፈጥር ላዕላዊት ምን ደንበር ብዘለዎ ዓዲ ደንበርና ተደፊሩ ስለዝኾነስ ዳግማይ ከድፍረና ምድማምስ ምን ክትፈጥር ዘላ ከምሲካ ደንበርና ደፊኡ 56 ቀበሌታት ሒዙ ምስ ዘለዎ ኣካል ዘይምዕሩ ጽምዶ ትፈጥር ውርደት እዩ ሕሽክርና እዩ ርስሓት እዩ ፖለቲካዊ ርስሓቶም ማለት እዩ ምንም ሕፍረት የብሎም ባጀ ምንም ሕፍረት የብሎም በቃ ብድፍረት ወጽየምስ ጽምዶ በቃ ሪኸዶ መንግስቲ ኤርትራ ይብሉ ወጽየም ሚድያ ትግራይ ሲንሱ ሲኮነት እንትደል ሕጂ ትግራይ ትደልዮ ሓደ ነገር ተትደልያ እንታ ውዕል ፕሪቶሪያ ምፍጻም ውዕል ፕሪቶሪያ ምስ ዘይቅበል ኣካል ኮንካ ውዕል ፕሪቶሪያ ንምፍራስ ትገብሮ ጻዕሪ ጥራሕ ክኾን ዝኽእል ውዕል ፕሪቶሪያ ምስ ተፈጸመ ኮታይ ዲሉ ተኸሊፍና ዝበለ ስርዓት ኮይ مستخلف سرعة استأخذت زلهم تخلفنا زي طفأنا تخلفنا نحو حتى حسينا كم تقطع على قشة زي سنكتنا يوم تخلفنا من سي تجراي شفنا زي طفأنا يوم الزبالة سرعة يخات الدرادر زلها يخات أمدو تفتر زلها سلازم أمدو مالت نعاي ناي حزب تجراي أجندة زي كونس حزباويان حرنت تجراي عم تحت بارنت هقدف أتيو ناب قرا بارنت كوينو نتقراي كمرح ناي مدلاي بليتيو ريموت نا شعبيا غيرو كمرح نتقراي ناي مدلاي بروغرامي لا حسب كابزي اوصا انت هالي يمصا انا بزا ميديا يرداني انا المردات حيزا قرب قلي سلازي تصمدو مسرتاو عندو انتاي حشكيركا بريموت ناي تعب شعبيا خونكا بريموت ناي بلصقنا تقراي كم حدر سلازي فقدلي ريموت ناي بلصق ناي شعبي يقبل يا قال يبلام قال يبلون كل حشكرناي كابزي خمين وص الى حسب يدلان تግራይስ ከመይና ባዕልና ነምሐድራ ትግራይ ክመርሕ ይኽእል ያነ ትግራይ ዘይመርሐሉ ምክንያት ስለ ማዓት መንእሰይ ትግራይ ክመርሕ ዝኽእል ካብ ናይ ባዕለይ ኣስኳል ፖለቲካ ኣክሱማውያን ተበጊሰ ማለት እዩ ካብ ስርዓትና ተበጊሰ ማለት እዩ ካብ ናይ ተጋሩ ሕመረት ተበጊሰ ግድና ይኮነን ብልጽግና ክፈቅደለይ ሻዕብያ ክፈቅደለይ ሰው ብልጽግና ካብ ዘይፈቀደልናስ ንኤርትራ ንኺዱ ከያ ተባሂላ ካሊ ይብላን ማዘይ ማለት ኩሉ ሰብ ብናተይ ርዲት ክፈልጦ ዘለዎ ስቱ ጽምዶ ከይድካ ሪሞት ናይ ምቕባልያ በቃ ጽዑን ተፈጢሮም መሳርያ ኣለዎ ሰራዊት ኣለዎ ማለት ታይዲ የሚለው ምናምን ስለካ ታ መሰረታዊት ነገር ዘምጽዋ መንግስቲ ኤርትራስ በቃ ኣለውን የለውን ካብ ዝበሃሉ መንግስታት ሓደ እዩ ኣብ ዓለምና ኣብቶም ጫፍ ዓለምናስ ኤክስፒሪየንስ ካብ ኤርትራ ወስዱ ማለት እዩ መንእሰይ ትግራይ ከመይ ይብተን መንእሰይ ትግራይ ፍቆደ ስደት ከመይ ተጥፍኦ ዒራ ዝመስል ጉድጓድ ኩዒትካ ከመይ ተጥፍኦ ንመንእሰይ ኤርትራ ንመንእሰይ ትግራይ ህዝብ ማለት ህዝብ ትግራይ ከመይ ክብተን ይኽእል ፖለቲካ ትግራይ ከይዕንብብ ከመይ ክትጻወት ትኽእል ኢኻ ጥራሕ ካብ ትግራይ ካብ ኤርትራ ክትምጽእ ትኽእል ህዝብ ትግራይ ታይ ይገብር ኣለዎ እዚ ህዝብ ትግራይ ገብራ ዘለዎ ነገር ሓደ ምስ ኤርትራ ዝህልዎ ርክብ ፖዚቲቭ ክኸውን ኣለዎ መዓዝ ዝብል ግን ግዜ ክንጽር ክኽእል ኣለዎ ስትራቴጂካሊ ወፂዎ ንጦርነት ዝግበር ጽምዶ እዩ ስለ ዝኾነ እዚ ሕጂ ንሰላም ዝግበር ንሰላም እዮም ዝብልዎ ንሰላም ዝግበር ኣይኮነን ንሰላም ኣይኮነን ሓሶት እዩ ንጦርነት እዩ ዝግበር ዘሎ እቲ ጽምዶ ምስ ኤርትራ ኾንካስ ተሓደ ገጽ ከዓ ምስ ብልጽግና ኾንካስ ማለት ክልተ ኮይ ባዘይ ክልተ እዩ ኣብ ክልተና ተገሚዕና ኢና ከም ተጋሩ ንገለ ናሕዋ ጥራሕ ይንደርብዮ ኣብቲ ሰራዊት እውን ከም ዓይነት እንድምታ ኣሎ ኖ ምስ ኤርትራ ኮይ ምስ ብልጽግና ኮይና ንኤርትራ ድዋዕ ክነብሎ ዝግባእና ዝብል ናይ ጦርነት ኣባዜ ጎወን ተሪኢኻስ ዚኣስ ድሽካ ንምትካል ብሬን ንምትካል ዓይነት ኢልካ ሕሳብ ማለት እዩ ዚስ ዝጎበዚስ ንህብታት ተፍረኻሉ ተገደብካሉ ይሉ ዝምነ ጀነራል ክፈጠር ይደሊ ኣነ እቲ ጀነራልስ ከም ኢሉ ክሓስብ ይደሊ ከም ዝሓስቡ ጀነራላት ብዙሕ ከም ዘለዉ ስለ ዝፈልጥ ኣብ ላዕሊ ኮይኖም ከፍ ኢሎም ግን ኣብ ታሕቲ ዘሎ መሰረት ከሊእዎም ተጸጎም ሰባት ከም ዘሎ ፈልጥ ካብ ጦርነት ክወፅእ እቲ ህዝቢ ጽዕንቶ ክፈጥር ክኽእል ኣለዎ ጽምዶ ናይ ህግደፍን ሕወሓትን ናይ ሰላም ስለ ዘይኮነ ርግእ ክብል ክንጻመድ ተኾይና እውን
كم هزبي كونفيرم قرنايو بمنقستنا تماخيلو مس قراوتناون قريتا بزي فتر ملكو حجكو قريتا نمن فطير لي مسلكا قريتا بزي نمنقست إرترا كو قريتا نمنقست إثيوبيا كو قريتا فطير لي هنا نمتانا قريتا ناتو نحنا مش نادينا بدورون كنو غوا ويس تدالينا انا خنول مش نادي نو خاو كن وص يدل زلو خان مس إرترا ركب يبلنا ركب كمين فصم نتلم مس إثيوبيا بوعل بريتوريا مسرت ركب لنا كمي كاب إثيوبيا نفاتح نحسب كمي نص هاجر تግራይ نمسرت نحسب نوص حقاو حطونا نقرب كابزي وص ازل ግን مس كسته تصاميده نخستو خدحنا زبحال ግን انا بوليتيكا حجي ما حزب تግራይ كغورو زلو حنت نسا نزي انو خبلالو نطورنت زغبر صمدو አይደግፍني كم بارتي زغبر صمدو አይደግፍني تايدا بمنግስት ተማኺሉ زغبر صمدو ب فتنا صلانا اب ኢትዮጵያ ዘለና اب ኢትዮጵያ እስካዕ ዘለኻ ፍትሕ የለና ኢምስ ኢትዮጵያ መጀመሪያ ከይተፋታሐኻ ሓዳር ክትገብር ምድላይ ግን ቢዕልግና እዩ ስድነት ይስሩ ሓዳር ከይ ኢና ንብል ዘለና ማለት ኮይ ፍትሕ ኮይ ፈጸምና ዘይወዳናዮ ት ውዕል ዝኣሰርናዮ ናይ ሓዳር ውዕልና ውዕል ፕሪቶሪያ ዝበሃል እኮ ናብ ኢትዮጵያ ከጻምድና እንተ ይኮነስ ጦርነት ጠጦ ከብለልና ውዕሊ ሓዳር ዝኣተናዮ ውዕልና እዩ ካብዚ ኣወፃ ዘላ ጽምዶ ኢልካ ኣብ ልዕሊ ሓዳር ክፍጽም ኢልካ እንትን ምግባር ግን ኢንተርናሽናል ውን ዘኽስረካ እዩ ዓለም ይተቀበለና ንኩ ምስ ዓለም ደኽትባእ ስትደሊኻ ሕጂ ማለት ኣሜሪካ እንታይ በለተ ይግድሰንን ዝብልካ ድረ ረኺበ ቀዳማይ ካብኦም ወፃእ ክነብር ኣይንኽእልን ንሰን ዘይደልዮ ነገር ብምግባር ህዝብና ኣይነጥፍእን ኣይነሕቅቕን ንሰን ዝደልዮ ነገር ብምግባር ከዓ ህዝብና ነፃነቱ ኣይንኽእልን ታዲያ ኢና ክንገብር ዝግባአና ኣብ ክንሰርሖ ዝግባአና ዲፕሎማሲ ስራሕ ኣሜሪካ ኣውሮፓ ምዕራባውያን ዝደልይዎ ነገር ኣሎ ታይ ይበሃል ዲፕሎማሲ ይበሃል ፖለቲካ ዲፕሎማሲ ሳይፈልጥዎን ማለት ዲ ክንደይ ዓመት ስልጣን ነይሮም ዲፕሎማሲ ኮይ ስራሕና ነፃ ሃገረ ትግራይ ክንምስርት ኮይና ኮ ናይ ዲፕሎማሲ ስራሕታት ናይ ሕጋዊ መንጸፍ ስራሕታት ይጽበይ መጀመርያ ሕጂ እንታይ ኮይኖም ሓደ በዘይት ሃገርነት ሃገረ ትግራይ ዝብል ባዕልዋና ኣለዎ ከመይ ከም ዝምስራት ታይ ከም ምዃኑ ክሓቱ ይኽእሉ ኣለዎ መጀመርያ ሰብዋና ዘይኮኑ ሲሎም ድንገት ተበጊሶም መረፃ ቦርድ ስለ ዝሰረዘናስ ሃገረ ትግራይ ክንብል ኢና ዘብሉ ዘለው በአፈኛታቶም ወላ በግልጽ ይውጻ ይሳ በዓልዋና ናይቱ ሃገረ ትግራይ ውድባት ኣለዋ ኣብ ትግራይ እቲ ቀዳማይ ግልጽ ዝገበረ ውድብ ናጽነት ትግራይ ሃገር ዝብል ቁዋም ሒዙ ኣብ መረፃ 2012 ተሳተፈ ንሕና እውን ሃገር ዝብል ቁዋም ሒዝና ግን ብኮንፌደሬሽን ናብ ጦርነት ከይእትወና ብኮንፌደሬሽን ጌርና መጀመሪያ ኮንፌደሬት ጌርና ሃገረ ትግራይ ዓባይ ሃገረ ትግራይ ክንምስርቲና ያትልታ ማኒፌስቶ እዚዩ ሰብዋና ኣለዎ ከም ድሌትካ ሲእካ ትሕምዝቆ ከም ድሌትካ ኮሪኻ ኸይድካ ካብ መረፃ ቦርድ ኮሪኻ ኸይድካ ሃገር ክገብር የምባል ትክክል ኣይኮነን ሃገርነት ቀሊል ነገር ኣይኮነን ዕላማ ይሓትት መዋፅኦ ይሓትት ስትራቴጂ ይሓትት ዲፕሎማሲ ይሓትት መጀመሪያ ሃገር ክንከውን ድሌት ተዝነብሮም ነይሩስ 30 ዓመት እንደብ ስልጣን ጸኒሑ ሃገር ዳዚ ገውርና ሽዑ ምስ ታንኮም ምስ ባንኮም ምስ ቁልፎም ምስ ወታደሮም እንሃለው የለን ናቶም ኣይኮነን ኣይፈልጡወን ድሌት የብሎምን በርግጠኝነት ክነግረካ ርግፀኛ ኮይነ ዝነግረካ መንግስቲ ኢትዮጵያ ተደራዲሮም ኣፍልጦም ክምልሰሎም ዕድል እንተሃልዩ ኢትዮጵያውያን እዮም ዘምሳሌ ከምታ ንጆኖሳይድ ቃቅ ኢልኩም ከይትዛረብዋ ዓይነት ንሚድያታት ተዋሂቡ ጸጥ ተባሃለ ጆኖሳይድ ትግራይ ጸጥ ተባሃለ ሃገረ ትግራይ እውን ጸጥ ከብልዋ ኣብ ሓደ መዓልቲ ጸጥ በል ሚድያታት ከይዛረባ ሃገረ ትግራይ ኢለን ሚድያታት ሃገረ ትግራይ ኢሎም ዝዝሙር ሰባት ኢንተርቪው ከይገብራ ዝብል መደብ ከም ዝውሃብ እንትፈለኒ ከምዚ ኣይለ ነይራ ኣብ ቲቢኤስ ክብል እየ ምክንያቱ ውዕል ፕሪቶሪያ ኣሎ ብውዕል ፕሪቶሪያ ገይሮም ህልውናኦም ከውሕሱ ከም ዝኽእሉ ትግምቶ ነገር ኣሎ ከውሕሱ ከም ዝኽእሉ እውን ትግምቶ ነገር ኣሎ ጥራሕቲ ይኮነስ
بتخكلني توحيسو بتوعل تملي سلاس كتسرزو لتقل عدل أب تقرأي تسرز تقل أب تقرأي تبارت أوردي كابز تقرأي أورد وصي تقرأي بينو بعملانك مرحلة تقل عدل أو كعي هو حد عبلي لك كم هاجور بارت خوينو كم عرنا معر خوينو كم تنكالت بارتات معر خوينو أب تقرأي نمرز أخصاتف قال عدل الله زي رياليتي زي ما قبالي تو مسرتاو نجار عاوز أصلا بلندل فلذي تصوم ده مسرته تسفى أورط منتيو عقل صبتيو ناي كوريايو زي استراتيجيكيو تاوخا نهزب تግራይ تጠቅም አይኮነን نهزب تግራይ نابز ገደደ ጦርነት ዝእቱ ጸላእቲ ህዝብ ትግራይ ዘብዝሕ ተአምበር ምስግደፍ ከተዓረቕ ዝኽእል አይኮነን ካብ መንግስቲ ኢትዮጵያን ህግደፍን ንላዕሊ ብቃል ኪዳን ብወርቅ ቃል ኪዳን ይዝለካ ዘሎ ቁልፍ ተቀያይሮም ናይ ምሕደራ ቁልፊ ተጻመደ አካል የለን ፈልጦ ስለዝኾነ ዝጹም ደዚዩ አርቲፊሻሊዩ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን አይጠቅምኒ እዩ ቱ መሰረቱ እምበር ከመይገርኩም ንሱሙስ ዓባይ ሃገረ ትግራይ ትብሉ ግን ከመይገርኩም ንጹም ዶ ተቃውሙ ኖ ናይ ተብተብ ጽምዲና ናይ ተብተብ ናይ ጉያ ጉያ ናይ ኩርያ ናይ ኩርኑፍ ኩርኑፍ ጽምዶ ኢና ንቃወም ዘለና ምስ መረጻ ቦር ጉዳይ ተሃሊዎም መረጻ ቦር ዶም ይውድኡ ጽምዶ ኢልካ ናብ መንእሰይ ትግራይ ናብ ዘይኮነ ጦርነት ምእታው ካለ ክንዋጋእ ተሃሊና ኣብ ክልተ መሰረታዊት ነገራት ኢና ንዋጋእ أنا ون كم أنا سيستفلن نمزاي قلت أنا مقار مالتي بحنتي معراب تجراي أن ملاس زجبر سلاماوي من جدي فيل تجيرو كم حدا تجارة لاي تسلفه مسوع تخفل دلوي مسوع تخفل دلوي يتم نحلو مالتي زهلو أكلا وجداتي هلوني تخليتي تمزابلتي أن ملاس زجبر نجارون فيل تجيرو فايل تغير مالت قدم حيز خدنا يو خيادو بناي بعلم بوليتيكاو حماقيو زي تملسي لسلا زعمني كن غورز غبانا خم تغارو سلا زي غبرنا ام زي تملسي لسلا زعمني ساعه حق الساعه كازي وصع زلغن نحزبي نهغدف كدحن وي نحوحت كدحن زواغا من سي تግራይ ግን كلون አይرئن كلون አይደልን كل لون አይገምትን ከቃለሰሌው انت هالليوا نامنت تايول مسلكاتم افنياتاتم ميديا وصيم اب ايرترا خيدنا تويرواس مسوات نكفلنا مشيلو يورينا من قد ጨርቅ ይግበር ለሚخيدو متاوقيا خن تاذل انحي متاوقيا تعدل نسمو اين قاوم من فليلم خيدو يواغو ناي طورنت دليت هالليوا يواغو تا استراتيجيك اندبندنس زولكوها انت وي زقارقنايا كلته ነገራት ብዙሕ ነገር አለዋ استراتيجيك اندبندنس ማለት ንትግራይ ዝጠቅም ነገር مهاصو ناي ودب بيراو بايتو عباي تግራይ استراتيجيكالي اندبندنت تكون تግራይ مس بلصقناو كتصقع يبلان مس امحراو كتصقع يبلان مس ጉዳዮም ይወዱ ባለው ሰላማዊ መንገዲ ተደልዮም مس ኢትዮጵያ ኤርትራ ጉዳያት ወደሞ ትምጻና ሽዑ ንሰላም ክንዛራር ታይን ስራ حبዝብል አይ አድሕኑኒ ምሳይ ክትቁጽሉ ተኾንኩም ክትድሕኑስ አድሕኑኒ ዝባሃል ግን አይሰርሕ አድሕኑኒ ዝባሃል አይሰርሕ ናብነት ታይውሉ መስለካቶም ተጸመድቲ ህዝቢ ኤርትራ እኮ ሓውና እዩ 2013 ሓውና ይኮነ ነይሩ ህዝቢ ኤርትራ 2015 ሓውና ይኮነ ነይሩ ህዝቢ ኤርትራ ሓመደ ፍንጫናስ ካዕዝወ ንወጽ ተዋጋእና እኮ ህግደፊ ማት ክሊር ዘይኮን 45 ህግደፍ ከያቱ ከያ በሻሓት ዝቁጽሩ መስዋዕቲ ኣብ ቀርሰበር ዝኸፈለት ما تصاونتي زخفلت هكذا في أتري يكونني نمقلة خحز جواز نمرة يكونني حونت بو أيكونن زجلس بسرعة أي جلسن حونت سي هزواوي حونت يزلنا مس إرترا نايدم حونت يزلنا بوليتيكا حونت يبلنا مس إرترا بوليتيكا حونت هلينا ونايفلتن كلنا ونايخل حوحتن هكذا فنجن ما حزتهم بوليتيكا ما حزتهم بوليتيكا وتحساسو من حدا عينتهم بوليتيكا وحونتنا لوا اب حدا زمن تفطروا بحدا زعبيو حدا عينت بحر زلوم ودباتهم تدليم يما حزو يصقم يبلي شحن عمو شميتن وي حدا 5 مليون اباللن زبلو الله متاوقي عديلو يخيد يصامد صقم يبنا كم حزبي ناي حزب تግራይ ጽምዶ ከም ዝኾነ ጌርካ
ክትእምን ካልእ ጾታ ክትጻወት ምድላይ ግን ጌጋ እዩ ናይ ባድመ ተፈናቀልቲ እኮ ኣብ ሸራሮ ይሞቱ ከለው أنا زفلتهم بقرب زفلتهم سبات مكرم كويري له كبعد ما تفنق إلى المسيح كعدد أزر تفنق إلى المسيح كم مقع نجاريت تفقنا إلى المسيح كابزنت آياتات ناي مبرق شو من كسوع عن زي فلتن آياتات ما عتلو زرق من صنات زفص ملنا زلو بلسقنا راح يكون دحر وعلى بريتوريا شعبياون مريتنا حيزو حمد فنجانا خبز بلعنا زلو حارسنا خين بلع خبز هالكلام حجتها جميرهم نسلت أمدو نبوليتيكا هالكي كم مريتنا لقيق وقال ملز بحلالو مالت تزلقون يمص صباح شعبيا كوي يمص تاي مالتس بوغر يكون ينزخيد بوغر يمص تاتدليام تفصم كالي يمص كم منغستو كوي تزاربنا كم منغستي مريت تግራይ መንግስቲ ኢትዮጵያ የተዛሪው ባዳማይ መስለን ዝተገገ መንግስቲ ኤርትራስ ካብ ዝሓዘ መሬት ለዓላዊ ግዛት ይውፃእ ናይ ጦርነት ኮሳን ያዚያው ሒዙ ላይ መሬት ልካስ ክትዋጋ ናይ ምድላያ ዚሁን ሓደገኛ ምልክታት እዮም ማለትስ መሬት ሒዙ ላይ ኢሉስ በትግራይ መንግስቲ ኢትዮጵያ በትግራይ በዙናይ ትግራይ ደንበር ኮይኑ ክዋጋ በስትራቴጂካዊ ኢንዲፔንደንስ አተሐሳስባ አይፈቀደሉ كواجا زخل كواجا تدليو تزي واجا يمرز كواجا تدليو نيرترا خشوية يواجه تيلو بتن حجاو زخنا دمبراتو كواجا خيلي خاطي خيلي شليو تزي أتي إجنز مرز زواج أيقونن نقرنا أفريقيا زي حمسيو نقرنا أفريقيا زي رجاجيو نتجارو خابوانا نت politically economically وانا نت بقراون بقنبلاتات بمسائلات بدرونات كنحمسلو نخيل عدل تفطري جاس وين قام so باستراتيجيكال اندبندنس تحساسبا هذا بوليتيكا بارتات تግራይ نزو تحساسبا زيو دغيفن تግራይ ውሽጥ ፖለቲካ አምዕራይ ሰራዊታ አምጥንኻር ማለት ንሰላም ማለት እዩ በታውዕ ፕሪቶሪያ መሰረት ውዕላት ክፍጸሙ አምስራህ ክትሰርሕ ግባ ህዝብ ትግራይውን ከም ታንተ ዘልኳ ሰራዊት ትግራይውን ዚያ ክገብረን ዝግበአን ነገራት አለ ክገብረን ዝግበአን እንታይ ስትራቴጂካሊ ኢንዲፔንደንት ኮይኑ ካብ ጽግዕተኝነት ናይ ብልጽግናን ናይ ኤርትራን ወጪው ኣብ ናይ ባዕሉ ኮንፊደንስ ኩሉ ወይደሊ ካብ ናይ ሱዳን ጽግዕተኝነት ወጪ ይደሊ ያ ተጸጊዕና ንወጾ ነገር አይኮነን ተጸጊዕኻ ትዘጸጋዕካ አካል ዋጋ ይዝኽፍለካ ዝኾነ ነገር ይዝበካ ዝኾነ ነገር አጀንዳ ይበካ ዚያ ፈጽመለይ ማለት እዩ ሶ ሰራዊት ትግራይ ለጽዋዕ አነ ብዙሕ እዩ ኣብ ብዙሕ ቦታታት ኣለሕ بتحنتي أب حرام ريتيلو أب عفار يتأكد سراوي تعلنا سراوي تقرأ كالي سب شفتها قال أخو لا يخدي أنا شفتها هون كنزولا شفتها يكونن توسعيو وسع هز تقرأ أفهمز أدنجي سوا أنت بس حوز خد سراويتي كابزو زيزول سراويت بستفلي مركوع عيرينان أبزو وش تخاء تتقرني فوق أب سراويتو حمد فنشو صحين قرن زوقع سراويت لنا بصوتو بسنك بوليتيكا وصعنتو شقتي تقليممو ويد ما خاو تفليم عفار تفليمو وشطنا نبيع زحزن سراوي تطرنافه اب ارنታት ትግራይውን ኣለና تخالي كديعو بصعنتታት بزي معري انفت بلشونا حمق كديعو تبتنه نمل العالم تبتنه سراويت لنا ناب سعود عرب زخدلو فقدو جرمن غزعم زعتن كراتتلو اب سيناي تاثرت تحزلو سراويت تግራይ سخنا حسبل تخوينا نسراويت زحسب يزبل جنرال تحلي تكبروا زغبو زحسبو جنرالات بزحت الله وينم لسه زحسب كعريوا زغبوم نزو سراويت زي كله بوليتيكاوي اتحساسبا نغون نغديفوم بوليتيكانا اجلنا عند اجل غجله غديفوم السراويت مدحن تግራይ ዝኮነሉ ሚንስ መፍጣሪያ ንገለ ሽፍታይ ንገለ ብልጽግና እዩ ንገለ ሻዕብያ ኢልካ ብምፍራጅ ዝመጽ መፍትሒ የለን ጥራሕተ ይኮነስ መፍትሒ ይኮነ ክንናቆር ንኸሊና ሙጋ ቀሊዲ ናብ ሰላም ምምጻእ ይከቢድ ስለዚህ ተጻዋርነት ይሓትት እዩ ጻዕሪ ይሓትት
موجع قلاليا أقول بالكاس تقسم جمارة طرنات كن جمرة تندلي قلاليا زي مجمار كن كبيديو بزح سعري حتى تنا تو زنيه تحساسبا أنا أفت سراوي زلوا ملكتها which is totally أفت سراوي زلوا شك تجن هو جزيز زلوا ماذا سراوي تمثيلهم كالي صرح سبعة اللو أبناء يقولهم وحدات سبعة أب سراوي كوينهم نايت سراوي مسارتها عندي كي يحلو كفرس تأمن نتكسن أبناء يقولهم هيوت ممرح زلوا سبعة اللو تناي زوم قلة سبعة زيهم نوتو كورن كاكورن لعلنون يوم شويمو نبذلوا اليوم أنفتوا سلامو political أخت اللوا personal economy كالي خا نايب على معلم اللوا كأربعة حموش زي وزح سبعة سراي تجري زوار بزلوا شقتي ليابو بقلت يخزر بزلوا زيهم نايت سراي تمثلي غير له أفت سراي تحتات نتك مسخل اللوا كم زجبر كابناي سراي مسرح كابناي سراي سرار حوس أزغب تهلي سراي سقم توصلوا زي إسر تخينوا إسر فردوز نبدأ عليه كزغبال تخين خاف فردو قبل زغبو تاجن زغن دلهم سيلكا تحاويسو دم بمتحواس قاعد ما في سراويتو ناي نحو حد بوليتيكات شكيمهم نفس سراويتو خدو صباح ناي بايتونا بوليتيكات شكيمهم ناب خدي أميسو نتحمس خنبرت سراويت مالتي وحسنت كيهلو كونسيستنس كيهلو قوام كيهلو خم سراويت أو كيبل حجوكا قلت غيرهم انتهي مال جميرهم سراويت سي نحو مالت هو واحد فطرت عينت كله دليل أنا حسوتي أنا سلز فلت بغرابة ناي سراويت فيلينغز فلت سميته I hope جن مس إرتراس دقيرة أنصار زخون حيلق واقعة تتبل overnight كبتن زخل سراويتي معراب تقرأي كمل لسه تدالة تطولقن أبجوز زلون كسلف كم زخل يعمني سراويت زين أنا باخذنا زلنا بقلة شقتي بقلة مش أربرتي سراويت كونن تول كيوم زي خونو أي بوليتيكيا خونون تول كيومون بوليتيكيا خونو زخل سابستانس زي بلهم سبات يزح مسألة سراويت وحدات يوم الصوم كان وحدات توزلو مالت سراويتس تعينت مش أرباري براوس سلز فلتو نزم وحدات زيهم تمبلع على زلو أكلات المديد نفس سامان جوس تم وانا نزمو حزلو أدب كتحزوه نسو من سقم تحليوهم أدب كحزي زبا نفس له هزب تقرأي له نفس له تقاري له نفس له مقص على زبيه رزي له كالي يكون نفس له مقص على زبيه رزي تمج أربعة وزلو زحمس زلو بوليتيكيا يقولون يحمس تحليون بايزوي أنا بزعبات سراويت بزح غزارة بايدل النيرة جن بقى سئلوا تحدث شفتها بوزيكو خليق شفتي ما يسحج تقرأ عد شفتها خنقرة كندي حجي شفاتي ولو من زمان يعفرمش كندي جن استفعل عليه سمي باو خلو وشتنا بس قلنا أني ولوام شفاتي ولوام قلي ولوام كندي جن السرحو صراحة يمكن ودن تروس فتي خاص عليها جنرال ودن ترو ناي تقرأي أيكن جنرالي أيكن كافتم اللوز بحاله تمودة قاسي لهم تقلي لهم إنه نقولش قبرهم أيكن سيم أوش تقول معت أيكن سنيو أيكنات جنرال زي سأنا تقرأي زحمة سوا جنرالات تهلم وي كونرات تهلم وي بوليتيكيا تهلم ملقاق كافت سرايت موجد بزح زق نجار الله ويلا وصلنا أنت تقرأي كسراء يبي مسرته إتو أزلو سجم إتو عثر تفتير نهاية سجم عثر تفتير زلا بوليتيكا وحمقناي بوليتيكا وحمقنا زولدو سراويتي بوليتيكا وحمقناي بالسجننا الشعبيان سراويت تجراي TDF زبها الوليدو حجة بوليتيكا وحمقناي وشتي سبيشال خا زوم قرن لعلو قرن زوسن ووسانة تاي وليدو جيجام جمجان يدلي حج نابلغ مؤتاوي يدل سراويت معلتاوي نافرسه ناب حرامريته زبها البوتان تخيدو تتسديدو
ንገዝኡ እንተኸይዱ ደቂስካ ክትሓስብ ይግባእካ ቲንክ ክትገበር ይግባእካ ስለዚ ኣብዚ ዘሎ ነገር ንእሽተይ ምጽላም ንሰሙን ኮ ካሊኦም ዝብሎም ንዑ ነዚኦም እንታይ ደም ዝብሎም ሰምስ ተላእኽትን ሕወሓት ከም ዝብሎም ሰም ከዓ ሸፋቱ ተላእኽትን አይብልጽግና ይብልዎ ናብ የምርሕ ተኽልቲ ይወጥጥ ትውጥጥ ናብ ምንታይ ከምርሕ ናብ ግጭት ከምርሕ እዩ ዘዋብ ቅርጻ ክትሕዝቦውን ይፍትኑ ዘዋደው ክዎ ዘዋደው ሕግፈሎ ይድግፈሎ ይምውለሎ ገለ I feel sorry ብጣዕሚ ዝሕዝን በዚያ ናብዚ ብጣዕሚ ዝሕዝን እዩ ጊጋኻ ምግምጋሚ ዘድሊ ኣብ ሰራዊት ትግራይ ሕወሓት ምትእትታው ዝገበሮ ዝወለዶ ጸገም እዩ ሕጂ ከዓ ብጽምዶ ኣምሲሉ ከዓ ክትኮስ ደሊዋታ ጥይት ማለት እዩ ናይቲ ፓርቲ ምክትል ኣቦ ወንበር እንታይ ዲሉ ሰራዊት ትግራይ ካብ ኣፍ ሓርገጽ ኣውጽይዎ ብኣፎሙዝ ብግልጽ ቆይ ብግልጽ ረኹም ይባሃል ማለት ተሰርሑ እንዲኻ ሕማቃት ኮ ዳድ ግዜ እንትን ኣለዎ ሰራዊት ሲ ናተይ ኢለ ዝሓስብ ኣነ ከም ባይቶና ውናቱ ናትና ኢሎም ዝሓስቡ ንሕወሓት ካብ ኣፍ ሓርገጽ ኣውጽይዋ ተይሉ ሶ ፖለቲካል ትሕዝቶ ትሕዝ ዘለኻ ማለት እዩ ሰራዊት የለን ካብኡ ይኸውጽእ ዝግባእ ሕጂ ኣስፋ ኣነስ ካብ ዝፈልጦ ዝወሰንዎ ውሳነ ዝወለዶ መዓት ጉድ እንዲ ዝወለዶ መዓት ጉድ ድሕሪ ጥሪ 15 ይጣዕመና ከም ቢሮ ክንመርሕ ይካልና ብዙሕ ነገር ተበላሽና ከም ቢሮ ዝብለካ ዘሎ እንታይ ምጽይዎ ትናይ ኮራት ውሳነ ነተታሕት ዘሎ ካድረ ማሓውር ኣሻፊድዎ በቃ መንግስቲ ከም ዘየለ በቃ ሰራዊት ትሕስካስ ድሌትካ ከም ዝግበር ንውሽጥኻ ዋ ሰራዊት ትግራይ ሲ ድሌትና ክንገብረሉ ንደልዮ ጸላእትና ምጥፋእ እምበር ትግራይ ምጥፋእ ኣይኮነን ጸላእትና ምጥፋእ ድሌትና ክንገብረሉ ከነጠናኽሮ ኣካሉ ክንከውን ክንዋጋ ዋጋ ክንከፍል ይደልያ ንትግራይ ምጥፋእ ግን ድሌትና ክንሕዞ ክሕዞ አይደልና ትግራይ ናይ ምጥፋእ ውሳኔ ይወስኑ ሹዕ ኢለ ስለዝሓስብ ኣነ ኖ ኢለውን ስለተቃወምኩ ትክክል ኣይኮነ ኢለ ስለዝሓስብ ጉዳዮም ዞም ጉጅለታት ሕወሓት እዚኦም ኣብ ፍርዲ ቤት ይወዱ ኢላን እንታይ ኢሎም ኣየናይ ፍርዲ ቤት ኢሎም ቶም ሓደ ጉጅለ ኣየናይ ፍርዲ ቤት ይኻውም ትል ዘለኻ ኢሎም ነቱ በዓል 30 ዓመት ዘቋቆሞ ፍርዲ ቤት ኳስ ኣይኣምነሉ ስለዚ እዚዩ ቶም ከምኡ ዝብሉ ሰባት ውንስ ነቱ ናይ ፍርዲ ቤት ማሕወርስ ብዙሕ ዓመታት ዝመርሖ ማለት ሰባት ታይም ዝብሉ ዘለዉ ማለት ሓደ ግዜ ንእሽተይ ትዑዳኖም ትፖለቲካዊ ስኽራኖም ትፖለቲካዊ ሳሪሃ ማሪሃኦም ንእሽተይ ሊሚት ዘለዎ ኣይኮነን ቦርደር ዘለዎ ኣይኮነን ስለዚ ሕጂ ናይቱ ሰራዊት ጫፍ ምንካ ትግራይ ምንካ እዩ ሕወሓት ኩን ባይተና ኩን ገለብ ዘይግድስ ተሰሪዘ እሞ ለኪመካ ክጠፍእ ዝበሃል እውን እተሓሳስባ ትክክል ኣይኮነን መረፃ ቦርድ ንሕወሓት ሰሪዝዎ ኣሎ ተመሊስሉ ኣነ ፐርሰናሊ ከም ሰብ ተቃውሞ የብለይ ከምቲ ዝነበረን ክዕብልለኒ እየ ዘይደልዮ ክገጥመሉ እምበር ብብልፅግና ቢለ ክስረዝ ኣለዎ ኢለ ካብዝ ተሰረዘውን ግን ፀገም የብለናን